له مسر فطر لهم نحنا دما زيابير أملاخنا أبرهوا أبسلام كوينا نعتاتهم كتر هو اللي من المنكالنا ولدنا ينبارخ لنا عغاز خونك برلنا وفي رمز اللو دحن يتولنا كشمز اللو دحن ملسلنا أب حمام زلو أسماتهم مفلطهم زين فلطهم نسغات فلطهم يخمو محرت كالا أخلهم حزونا عن أتصانانا طميات نساء زعرفوا من قص خور السم بنا يدينا قدس رنجل مريم مالاد النت بنا ملاك تراد النت بنا نبياتنا هورياتنا صارك عن سمايتاتنا صلوتاي تفلينا كمتنا هوريات زمهار كايوم أب سمايات نبر ربنا نبلنا نسوع كلنا سمكاي قدس من قص خاتمسا واركام تاب سمايكم دمام دريكم علات انجرانا لما هبنا نحن زبدلنا بدلهم كم زحرقنا لهم بدلنا نحسنا دقلنا وقفاد احنا نمبر فتناي تأتونا من قصين حيلين كبر النزل على بنات كائمة أبين وزت يا مريم بناي قدس جبريل ملاك سلام تعال سلام لك له حلنا غد نقلي خي بسقاهون نقلي خي أدي جابير تبعت قوي تصراوي سلام لك له السخيكا أنا استبرختي خي فركر سخون برقي ومن اللي تتسقى جابير مساخي وفصل تدس والكي حكيت ناصر يلنا نفتو الدقيق يسكرسوس من تانا محرات لمن لنا أمين افتحوا ويشرب جنام لكن وداني يسكرسوس كاني كانا سرات يا دمساتي أبسا ولد لبرو كساتي برهان معوية كانت وأيديا كانت وران سارقوس أنا ببسمكم كونوا فتانون صحنا يرسين اسكلوان سميت ديو مهار النكرسوس ملا عصر تقلته ديو مهار النكسوس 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 كمون بنت اجزتنا مريم مهار النكرسوس ملا عصر تقلته بنت اجزتنا مريم هنكسوس بنت اجزتنا مريم هنكسوس بنت اجزتنا مريم هنكسوس بنت اجزتنا مريم هرنكسوس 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 بنت اجزتنا مريم مهارنا كورسوس بنت اجزتنا مريم هرنكسوس بنت اجزتنا مريم هرنكسوس بنت اجزتنا مريم مهارنا كورسوس اذا سعديا من بارسغا غويتا يس كورسوس ام قبرن مفصمتا ساعات معلتن يا كمون دقاس امثال مسل زخنت كموداتا غزي ادمسن تقصر ناي مسغانا صلوت سناي نجر نزجبر لنا رب حالي جاء به ربون قيتنا نقنا مدحنا يسكرسوت نمسكن لنا صورنا ردينا علمنا نقربنا تقبلنا انت معقمنا نصنعنا سعادة سعد يعونا بتحلنا الجم بزعد السعادة ديان بكل زمن وتنا فسم سلام حلونا كل نزح جابير املقنا لمن لنا وقيتنا جابير كل التحزابون قيتنا املقنا مدحنا يسكرسوس دعوا كل جبرين من تقول جبرين وش تقول جبرين نمسكنا كلنا سلسور كنا نزرد خنا نزحل خنا نبخاون سلازق قرب كنا نتقبل كنا سلازق عب كنا نزتنا خنا سعد يعون سلازق صح خنا نمسكنا كلنا وقويتا يقرب لنا أفكر كرسب سلازل لمنا كلنا كم حرت كون دلنا نزقد السؤال زيان كل زمن وتنا نأخذ بنفراد بفتم سلام كم فتم عبنا كل غناتن كل مكان كبون قورن زخنة كل جبر سيطان مخروق فأسبات من العد سلام وقويتا كبارح كب كل حزب خونا رح كب زري أبزد لنا يجبتونا رح يتعمل زحشن أزلنا تمنن عن كربيتهم كل حاجة سأل عنك الرجل سلطان ذهب كنا نسخهم كان كل خفاء أدحننا على هالنمبرنا فتناي تتونا هذا ود خاوبتنا ملقنا مدحنا يسكرسه من تفكر السبيل بزجبر محرت نقلتان مساقا مع رمحو مزغنا من فز كل سن مسقانا كبرن صنعاتهم بؤزل لك على من كل سعن نزال علم أمين هيني السحامة مزمر حمسان حدن فأملاك مسال خام حرني كم تعبير راغا وسايد مسس فوا وسايد أبيك حصبني كم حتى يتوينات بيني أنا أبى سايف اللي تعلق مع حتى كل جزء كمين زرا خاص عدد فرخان صون كاتر كفسي أنا نأخذ راي بدلكو أبكر خاك يجوركو ما بقى بس أتولدكو نك أبى حتى أتنستني نحن حق أو اشتغلت اليوم عبرون توم مهارني أنت قصر سمع ذات ريني كبرت كصعود أبني تنزغت كتكاينا سمت حقوسات بحطان حقوسنا اسمعني كتكاب حتى أتيك له بزلع أبى سايم دمسسو وعمل خصوري اللي بفتر اللي صون منفس كاويش تحدث كابجت كاي دربيني قدس منفس كاي تقدفني حقوس مدحان كم لسلي فقادنيا منفسون دقفني نقد خان مفرسهم ربيه حتى أنا بخاكم لسيم فأملاخ مدحاني كبر دم أنا كفني لساني تصرك حال الكتب لليا ويتي أفي مسجانا خنا جرس خنا فريق فت مسوات بهب لكاني فزي كون اسمه قرب كل كان ري مسوات مرارات وغني غمو مسوات أملاخ صور منفسي وأملاخ نصورن كت اللي بايت نقوني خا نسيم مسجها حسن يقبل الله مكاتات إرسالة من الدق شعب مسوات صدقي بزحر مسواتي وملؤ مسوات بحكم لك أي شو عم مسوي إخ أرح أقرب لك أيام هاللويا صلوت جزية دكاس وكرسون قسين أملاخين مسكان أقرب له حاتياتك حد قال لك إلمنا
الهيوت يسمع لنا أبي ممر مزامر ده تعدل لنا راي ما بيمدينا راي مزمور 230 أسمايت 200 مزمور 230 حدن بروفيسور 230 كلتن ماذا قدسان 233 رزنت 234 أنا خوستائي 237 أبي برجيتا 238 أبا غشي 241 دكتور صقاب 242 أسمايت እንደገና 246 بروفيسور እንደገና 247 ماذا قدسان 248 هو نحن أقول لهم يا بعمر لازم نبركم سي حاونا كفلاي نحن بتغسيان درجات حاونا كفلاي انت بالكم ندرس بلن سلازبلا بوتات أتقبل ما أمن أذكركم إليه هراي أحاونا خفلاي تمام لنا أوكي أبونا إتعبوا يبلو نمبر إتا تماهيرو زمس عزيز عرلا شموتو ساين قد فونينا أوكي هرايشي إيشي دكتور كفلاي إيشي هراي كسلو أبي مريت نبغى 248 هراي سلق الله تجزاوي رستمسكنا هون مزمور 248 هاليلويا نجزاوير كاب سمايات أمسجنوه أب أريام أمسجنوه كلهم ملاختو أمسجنوه بزلهم سراويتو أمسجنوه أتنصحين ورهن أمسجنوه أتم برهات كواخبتي أمسجنوه أتم ناي سماياتن أبلع السمايات زلهم ماياتن أمسجنوه نسو عزيزو تفتيرهم يممو نسم إجزابير يمسجنوه نزل على قومهم زي حلف حقها أهبهم نجزابير كم مدرا أمسجنوه أتون قبلات بحرين معمقون كلهم أتم حاون بردن أسحيتان جمن قالوا تسلت خبابلان أتم أخرانن كربيتن كلهم فريتا أوامن سحدتاتن كلهم أراويتن كلاتكم إنسان لما متبلون نفرت عوافن نجستات مدرن كلاتكم أحزابن مسافنتن كلاتكم فرت مدرن أقبازن قرازوتن عبيت مسنا أشجو سمو بين العلي قرمو قبل على سماين مدرن يمو نسم إجزابير يمسجنو نهزبون قرنا على على سلازو كلهم قدسانو دك إسرائيل أتزقربو حزبي يمسجن الله هاليلويا أمين هاليلويا قدوس إجزابير صباوت فتملو سماياتهم درك قدسات السباتيكا ونجيل لقاس معرف كلته كقطر أسران حميشان كساب سلاسان كلتن نودما يرساليم سمان زبال سبعي نبره السبعي جز عدق نعملاق زفرح من صنع أسرالون صبا نبره منفذ قدس ما نبره نتمسك ديابير كويرا يموتكم زير إدماب منفذ قدس سقلي صلو نبره بمنفذ كان بيت مقدس مسعي ولدنة يسوس عن كم سرعات قبر لمساعته وسمان دم عبيد حوفه نعملاقون كم زلنا بلا بارخو وقويت هاينتنا أدام مقلاط برهان نحزب إسرائيلون كبرت كخون أبقد مخلوص زد على خيو مدحانك عينتي كبر آياس حج خمس زرباقا باريخا بسلام تفان وإخابله سقانا نجابير أملاقيكون أمين أو كرسوس أملاقنا مسير أبغان منفذ قدسين لمن كل سعان سقدل كالونا أمين مفلتات صلوت أسمايت إنه أبقى ميت ونوع فراديك ميتي قنو كغتصلا هو أسمايت ميتي قنو فرادي كأوين تدالي علاقو ميتي أب جزاي تخلص عدمي مايكروفونك أتخلى بلي أسماء حتى يسبق تسمع له
حجها قصل اسكي እቲ ኣብ ምስጋናይ እቲ ኣብ ምግጋይ ዝሓለፈ ዕድመይ ንክነንን ንፍርድን ብቑዕ ስለ ዝኾነ ብብዝሒ ሓጢኣተይ ረዕድን ይቅጠጥን ኣለኹ ግናኸ ነፍሰየ ዜና ኣብ መሬት ትነብሪ ካለኽስ ተነስሑ ምክንያቱ መሬት ኣብ መቃብር ሞት ይዝክሮ የለን ዘመስግኖ የልቦን قال عفوا لكن اون اند اوف تخون الاخ يا سمعت عاد لي اسك قرب برحم أصل زلس حجي قصل دحين حجي قصل يا حجي ودي أوكي بجهنمون زمسكون يلبونمو كابدك أس محرمين بيت تنسيقين بمدفنتي المستقيم محرمين عدحنا أننا نبالكي تنسيقين መንፈስ ቅዱስ አሜን። አቤ መምህር أبي عدل سدي ودا هيوت اوكي كميم سيكم كلكم ثانك يو ممهرو موال سب زي ودا ازي عالم زي اخا نزل عالم زنبر انت تخون سي نفسي نتصور زخونه مخنيات ما لوك نيرو جنك اتتصيف زخونه قبرات تقبرات كن اتحمق اكي ابقدمي اتي حقينا فرادي مزقلع اب حاتيات عرات تسطحي ابتي شللتنيان كدع سقاخن اللخي انتا يوتي تهبي يوم السي او كريستوس املاخي بتي ازيو زفرح منبر فردخا بسنبد نتنزل على ما فردخاون انبركخ بتي ملوكتاوي نزبراك برهانكا انقدقد ኣለኹ ኣነ ሕሱም ድኑስ ኣብ ዓራት ደቂሰ ዘለኹ ኣብ ህይወተይ እውን ዘይግዱስ ዝኾንኩ ናይታ ተቐባል ቀረጽ ኣብነት ብምውሳድ ኣብ ልበይ እናወቃዕኹ ኦ ኣምላኽ ኣነ ገበነኛ እሞ ይቕረበለለይ እብል ኣለኹ የዘፈኒ ወዘፈኒ ዓለም ወልዓለም ኣሜን ኦ ንጽሕቲ ድንግል ማማ ሳራ نمر سارة آيفون الكلماتكم دلخو ويني من الوقت كيتخو أنا دخون ما مرتاحلو هو نسغيخي هلا ونጽሕቲ ድንግል ናባርያኺ እቲ ቕልጡፍ ጽላል ኪረድኤትኪ ዘርጊሒ ነቲ ኣብ ሕልና ከም ማዕበል ዝገማጠል ክፋእ ሓሳባት ካባና ኣርሕቕዮ ነታ ሕምምቲ ነፍሲ ብኸንቱነት ኣዝዩ ሓለዋታ ጠፊእዋ ኣሎ እሞ ናብ ጸሎት ምንቕቓሕ ኣበግስ እያ ምኽንያቱ ንስኺ ከኣሊትን ምሕረትን እትልምኒ ኣላይት ኣደ ኢኺ ኣደ ምንጪ ህይወት ንጉሰይ ኣምላኸይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተስፋይ ኢኺ ኣሜን ጎይታ በዛለይት እዚኣ ንዓሙ دكتور كفلاي
دكتور كفلاي بروفيسور او قويتا بزاليت زيان عمو زي حاتيات كنحضر هالونا او أملا هابوتاتنا نصابرو خيخاب برغتك أزي وزحيو قدس مكاون نزل ألم كفرز ملو إمو آمين او قويتا كمتي أبها توكلنا زلنا محرتك كومو تخنالنا أعين تغلنا عخايس بألوها نسخاها أبوانو مبيت هوام او أملاحنا المدحانينان او تسفى كل وسنات مدرس معنا او قويتا نسخا إخا كابزي عالت إزي نزل ألم تدحننا أن تعقبنا آمين او قويتا بروخي إخا أما فردخا محارني او قويتا بروخي إخا أما حق النتك أردأني او قويتا بروخي إخا أما كبرخا أبرهالي او قويتا محرد كان نزل ألم ينبر او قويتا نعاين تقبار إدكا كاب ولدنا ولد معقوبي يسوزخونكا أيتسن سغني او قويتا نعاها بدلي يمو محارنن نفسي أدحنان نابركو سلا اللهم او قويتا بها توكيلي اللهم أدحنني فؤادكا كقبركا أمهارني نسخا عملاخي في الفالي هوتيخا برهان كادما إنا برهان النري محرد كانت تمزفلتوخا كبرخا خانا كنعات لبتنسا سقان برخة مسكانان بحق ناتكايو او قدمي عالم زنبر كان نزل عالم تنبر زلوخان أبون ودن منفس قدسن نعها مسكانان وداسين قرماني قبا لومن كله سعن نزل عالم آمين ولعل قيتا بأخا مئمانا نسمكا مزمارن سنائي مو محردكا أبسس باح حق النتكا دمار ليت ليتي أزنتو وداسي سلس قدس ماذا قدسان ቅዱስ ስሉስ ቅዱስ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ሓያል ቅዱስ ሕያው ዘይመውት ካብ ቅድስቲ ድንግል ማርያም ዝተወልደ መሓረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ሓያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ዮርዳኖስ ዝተጠምቀ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል ንእንታና ዝተሰቕለ መሓረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ሓያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ምውታት ዝተንስአ ብምስጋና ናብ ሰማያት ዝዓረገ ኣብ የማን ኣቦኡ ዝተቐመጠ ኣብ ህያዋንን ምውታንን ክፈርድ ከም ብሓድሽ ክመጽእ እዩ ኦ ጎይታ መሓረና ምስጋና ንኣብን ወልድን መንፈስ ቅዱስን ሎምን ኩሉ ሰዓን ንዘለኣለም ዓለም ኣሜን ኦ ስሉስ ቅዱስ መሓረና ኦ ስሉስ ቅዱስ መሓረና ኦ ስሉስ ቅዱስ መሓረና ኦ ጎይታ ከቕፅላ እየ ዶክተር ሓወት ናበቦና ይቕሬታ ኣነ እውን እንዳተጠራጠርኩ او سلس قدوس محرنا او سلس قدوس محرنا او سلس قدوس محرنا او قويتا عطياتنا عدقلنا او قويتا برلنا يتسبسبلنا او قويتا بسانا يقربلنا او قويتا نحمات صغات صحيما من تتقدس مكال كفو والسم او قويتا نتوم زمت بوتاتنا نديتاتنا نحواتنا نحاتنا كانوا بسما عرف او خاب حاتيات نصوصهم كا قويتا محرنا او خاب حاتيات نصوصهم كا قويتا ردعنا لما انا نخا تقبل لنا كور المسكانا بفصم عرقن قدسنا نعخا يقبا امين او قويتا محرنا وقويتا محرنا وقويتا بارخنا وقويتا بقعات قبرنا مسكانا خمزيلنا خنصلب سمايات تنبر ربنا سمكا يقدس من قشرات مصا فعد كامتا بسمايكم دمام تريخد على تنجرانا لما هبنا نانز بدلنا ودلمكم زحدقنا لمدلنا انسانا دقلنا كفاد احنا نمبر فتنا يتتونا من قسن حيلين كبر النزل علمنات كايما امين وزت يا مريم بناي قدس جبريل ملا سلامتا سلام لكله هلنا خدن كلي خبسكا خون دنجل ودي جابير صبات قويتا سراوي السلام لكله السخيكا عن السبرغتي خفرة كرسكم برخي وملتا تسقى جابير مساخي اوفس تدس بلكي حتياتنا خسر يلنا نفتو ودخيس كرساس منتانا محرات لمن لنا امين مسقانا قدست دنجل مريم رزنت مش فهم سيكون مسكانا نقدس دنجل مريم وقدست ملئت ጸጋ كل ጊዜ ድንግል ዝኾንኪ ወላዲት ኣምላኽ ኣደ ክርስቶስ ሰላም ንብለኪ ምእንቲ ሓጢኣትና ክሓድገልና ናብ ፍቑር ወድኺ ጸሎትና ዕርግልና
نحكينا برهان يسوع كريستوس أملاخنا زولد كلنا قدس دنقل سلام نبلكي نحاتيات نفسنا حديقو محرنا نبقيتنا لمنلنا وقدس دنقل مريم ولاديت أملاخ زر سب إمنتي أمالاديت نبودخي يسوع كريستوس بحدقت حاتياتك تتقونا لمنلنا وناي حق نقست دنقل سلام نبلكي وانا أمانيال أملاخنا زولد كلنا كرعات زرقنا سلامتنا أربلكي ودنقل بقيتنا يسوع كريستوس تأمنت أمالاديت حتياتنا من تحد كلنا تذكرنا أمين መቶ ጸሎት ሃይማኖት ዶክተር ጽጋብ በመካን ዳልኮይነ ሰላም ከመምሲው መቶዝ أودي حقنيا برهان عد حقنيا برهان نخبرك أو قدست دنقل ولاديت أملاخ مدهنا عالم سلزولد كنان مسيوخا نفسنا سلزد حاننا نمسكنكي أو بويتانا نوزنان مدهنا يسوس كريستوس كبرنا آخايهون نسخا نهاواريات موغسوم نسامعتات أخليلهم نصادقان دلتهم نبيت صنعات نحاتان حدقت بحادز ملكتو سلس قدوس نبسر نساقدلون نخبرون أوغويتا محارنا أوغويتا وارخنا آمين ናይ ሃይማኖት ጸሎት መምህር ሳራ ሰላም ቤተሰብ መድኃኔዓለም ከመይ ኢልኩም ኩሉ ብዝሓዘ ሰማይን ምድርን ዝረአይን ዘይረአይን ብዝፈጠረ ብሓደ አምላክ ብሓደ እግዚአብሔር አብ ንኣምን ብሓደ ጎይታ ብኢየሱስ ክርስቶስ ዓለም ከይተፈጥረ ምስኡ ህልው ብዝኾነ ወልድ አብ ዋህዱን ንኣምን ካብ ብርሃን ዝተረኽበ ብርሃን ካብ ሓቀኛ አምላክ ዝተረኽበ አምላክ ዝተወልደ እምበር ፍጡር ዘይኮነ ብመለከቱ ምሳብ ማዕረ ዝኾነ ኩሉ ብኡ ዝተፈጥረ ዘይክኡ ግና ኣብዚ ምድሪ ዘሎ ይኹን ወይስ ኣብ ሰማይ ዘሎ ምንም ዝተፈጥረ የልቦን ምእንታና ምእንቲ ሰብ ምእንቲ ድህነትና ካብ ሰማያት ዝወረደ በመንፈስ ቅዱስ ካብ ቅድስቲ ድንግል ማርያም ስጋ ለበሰ ሰብ ኮነ ሰብ ኮይኑ ድማ ብዘመን ጴንጤናዊ ጲላጦስ ምንታና ተሰቅለ ሃመመ መከራ መስቀል ተቐበለ ሞተ ተቐብረ ኣብ ቅዱሳት መጻሕፍቲ ከም ዝተጻሕፈ ኣብ መበል ሳልሳይ መዓልቲ ካብ ሞታት ተፈልዩ ተንሥአ ብክብሪ ናብ ሰማይ ዓረገ ኣብ የማነ ኣቦኡ ተቐመጠ ከም ብሓድሽ ንሕያዋንን ሙታንን ክፈርድ ክብሪ ክመጽእ እዩ ንመንግስቱ መወዳእታ የብሉን ጎይታን መህወይ ብዝኾነ ካብ ኣብ ዝሰረፀ መንፈስ ቅዱስን ንኣምን ምስ ኣብን ወልድን ንሰግደሉን ነመስግኖን ብነቢያት ዝተናገረ ሶሪ ዝተዘረበ እዩ ልዕሊ ኩሉ ናይ ሓዋርያት ጉባኤ ብዝኾነት ብሓንቲ ቅድስት ቤተክርስትያን ንኣምን ንህድገት ኃጢአት ብሓንቲ ጥምቀት ንኣምን ትንሳኤ ሙታን ንዘለዓለም ዓለም ትመጽእ ህይወቱን ተስፋ ንገብር ኣሜን ወጎይታ ጸሎትና ሰሚዕኻ ኃጢአትና ሓደገልና ክሪያላይሶን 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 ክሪያላይሶን
ቅዱስ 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 አስማይት አስማይት ميتي غزالة خصبا اسماي حتى تنبب انت اللي خط ميتي غزالة ተዳልየ ኣለኹ ኣነ ቅዱስ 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 እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማይን ምድርን ብክብርኻን ብልግስናኻን ሙሉኣት እየን ኦ ንኩሉ እትመለኽ እግዚአብሔር ኣቦ መሓረና ኦ ጎይታ ሰራዊት ميتي غزالة خصبا اسماي حتى تنبب انت اللي خط ميتي غزالة ተዳልየ ኣለኹ ኣነ ቅዱስ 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 እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማይን ምድርን ብክብርኻን ብልግስናኻን ሙሉኣት እየን ኦ ንኩሉ እትመለኽ እግዚአብሔር ኣቦ መሓረና ኦ ጎይታ ሰራዊት ኣምላኽ ሓይልታት ምሳና ኩን ኣነስ የንብብ ኣለኹ اوكي كابي تي في هلا كابي تي في ايكو زغب زلو دحان قصلي اوكي سوري اوكي كجمر له ምክንያቱ حاجه كجمر ابتا مخنياتو يلك زلخ اوكي ምክንያቱ ኣብ ግዜ ሽግርናን ጭንቀትናን ብዘይካኻ ረድአ የብልናን ኦ ኣምላኽ ኣቦና ሕደር ንበደልና የቕሬታን ምሕረትን ግበረልና እቲ ብድሌትናን ብዘይ ድሌትናን ዝገበርናዮ እቲ ብፍላጥን ብዘይ ፍላጥን ዝሰራሕናዮ ስውር ጉህድን ዝኾነ ዝኾነ ሓጢኣትና ቆረብ ዳህ ተንቀሳቀሱለ እዋ ስውርን ጉህድን ዝኾነ ሓጢኣትና ምእንቲ እቲ ኣብ ልዕሌና ዝስመ ቅዱስ ስምካ ኢልካ ኦ ጎይታ ይቅረበለልና ኦ ጎይታ ከም ምሕረትካ ዳ እምበር ከም ተግባርና ኣይኹን ከመ ምሕረትካ አምላክነ ዋኮበከ ማበሳነ በከመ ምሕረትከ አምላክ ዋኮ በከመ አበሳነ በከመ ምሕረትከ አምላክነ ዋኮ በከመ አበሳነ ኦ ጎይታ ብቕዓት ጎረና ምስጋና ከምዚልና ክንፅልብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምፃእ ፈቃድካ እንተ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኩን ናይ ዕለት እንጀራና ለመሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንዕሳና እንደገልና ኣብ ክፉ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለኣለም ናትካ ኢማ ኣሜን ወእግዝእትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክሎ ሕሊናኸ ድንግል ኢኺ ብስጋኹም ድንግል ኢኺ ኣደይ እግዚኣብሔር ፀባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኺ ካብ ኣንስቲ ብርክቲ ኢኺ ፍረ ከርስኹም ብርኽዩ እምልተ ፀጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ ኦፍስቲ ደስ በልኪ ሓጢኣትና ክሰርየልና ነፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን ናይ ንስሓ ፀሎት ኦ ጎይታ ኣብዛ መዓልቲ እዚኣ ኣብ ቅድሜኻ ብተግባርኹም ብቕኻር ብሓሳብኹም ብኩሉ ዋሳትና ዝሓጣናዮ ንስኻ ርሕሩሕን መፍቀር ሰብን ስለ ዝኾንካ ምእንቲ ትቅዱስ ስምካ ኢልካ ተዓርቀና ንሕደገልና ኦ ኣምላኽ ብሰላም ክንሓድር ሰላማዊት ጎይታ ሃበና ኣብዛ ናይ ድቃስ ግዜና ካብ ኩሉ ጭንቀት ናፃ ግበረና ካብ ኩሉ ክፍኣትን ካብ ኩሉ ፈተና ፀላእን ክሕልወና ከዓ ናይ ሰላም መልኣካ ለኣኸልና ብፀጋን ብርህራይን መፍቀር ሰብ ዝኾነ ሓደ ወድኻ ጎይታናን ኣምላኽናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ ሕልፍለየ ጎይታናን ኣምላኽናን መድሓና ኢየሱስ ክርስቶስ ትብኡን ምስኡን ክብርን ውዳሴን ግርማን ዘለካ ማዕረኻ ምስ ዝኾነ ህይወት መንፈስ ቅዱስን ምስጋና ይግባአካ ሕጅን ንዘለኣለም ዓለምን ኣሜን ድሕሪ ነፍሲ ወከፍ ሰዓት ዝፅለ ጸሎት ጎይታ መሓረና ምሕረትካ እውን ኣብዝሓልና وعم نفسه كيف ساعتين جزين بسماء مدرن خبرات سجل الكار كرسوس من أملاخنا وعنا ويت عجزتم بزح مرات سنات ملاخان روحهم
نتم أنا زقدام يوم حتيتني تمحر نحاط بنسحات مليس بهوت كنبر مبر موتو زي تدلي من تصب يوم زلة تصفى سمايات كرخبن كلهم نابد حنا تتقدم وقويت أبزا سعديان أو كل ساعات لما أنا نتقبل يوتنا كان علنا إذا ذات كان جبر مرحنا منفسنا قدس سجانا حساباتنا ننسى تمنيتنا ومسمار ما منافوس حتياتنا حدا قالنا كاب كل خفع حزن سكيات برد عنا كلنا ممكن أقوى بقدسان ملاك تحلونا نودت امنت كان مرحم انتي نابتو زي مرمارن زي وسن فتات كان بس حد لنا مسخان زال العالم برفيق امين وقويتا بقعات كبرنا مسكنا كم زلنا نصلي بسمايات تنبر ربنا سنكاي قدس نقصات مسخان بعد كام تاب سمايكم دم امدريكم علات انجرانا لما هبنا احنا نزبدلنا بدلكم زحدقنا لهم بدلنا نعسان عندقلنا كفاد احنا نمبر افتنا يتأتونا نقصين حيلن كبرن نزال عالمنا كإما امين اوزتين جبريل ملا سلام لكله حلنا غدن قليخي بسقاخون دن قليخي عدي جابير تبعت قويتا سراوي سلام لكله السغكان السبرغتيخي فركرس خمبرخم تسقى زيابير ساقئي اوفس تدسولتي حتياتنا كساريالنا نفت ودغي يسكر سسم انتانا محرت لمن لنا امين امين عليه هو يسمع لنا اسال لي صلوت تمهل الى مهللا خلو أو كلمة إجزابير عريقو معات زغرر محرات زورر يقبرلنا كلهم حزب إجزابير ناس قدس بيت خريستيان تهبو ناي عربي صلوة تسركن كمون مزنعتي مصحف قدس عبزت زلهم وخمكم قزيهم من سراحكم من وهاهدكم بتبعتن بانك عدوان تكاتات الوزلهم يتخصاب السعز بدحن السلام عاكبو بخمس قباء اخن الراخب زفقدلنا روح فتارينا أملاك قدسان ناي بحر مسقانا يبسحيو نعاخاتكمون اتبحو بأزري إجزابير سيتسادكان أسبته تاني خفالكم تبل قدس بيت خريستيان نقولهم بس عادزي أبس أبابا أبس أقم أبس شقر نزلو رهوا سلام قسانت عرفتي هبهم أبيت ما أسرت نزلو مصحرا يفتر لهم بموت سقان استفلينا جنة منقس سميات هاجر قدساني وارسهم أمري رح حزن نزلهم دبس قدساني دبسكم نقول الله نخاز استوعلا أمره هبو موداتنا يسبق لنا نلومي كم فقاد إجزابير نريو ملغتي هواري قدس باولوس نابسب كورنثوس قدامي معرف 15 شيء كاب هذا حساب 11 تنسى كريستوس يبل كاب 12 حساب 34 تنسى موتان حفشاو تنسى موتان كاب 30 شعمشن حساب 58 حساب موداتها بزعبا كاب موت متنسى يبل ني من باب زتعمكم انت اللي هم حبرنمو نبابات عدلي كان بزتعملنا بدحان زخونه بوتا زلنا هراي ممهر سارا كاب حدا حساب 11 زلو تنسى كريستوس أنا تنسى موتان قبر ربنا هيوتي هراي هو تحطنا كاب 10 حساب 34 هراي حنت خفل تعريفاتنا لا أنا دخل ساتف هراي بدكتور سقاب كاب 35 كساب 58 كساب مجرشة مالي كاب 55 سقاب مجرشة كاب 35 كساب 58 مجرشة لا مالي هراي كالسلام مرسارة الرب من أخواتي نكنتو أمينكم انت زيكونكم كمتي أنا سبق كو غيركم حيسكم هو انت الليكم سي اتز سبق كلكم من تقبلكم وون أبعود صنيعكم زلكم من بقون تدهنون وانجيل أفلتكم عليكم إذا أنا تقبلكم كلمة كلنا غيركم كمت اتوم صفوفات زبلو كريستوس من تحتياتنا موتا تقبر كمت اتوم صفوفات زبلو بسالسيت معلتي تنسى نكيفا دحارون نتوم 10 تراعي دهريو زبزحو هباتاتهم كسا لومي زلو قلياتهم قنا دكيسوم زلو كاب 500 نزبزحو أحوات بحانسا تراعي دهريون يعقوب دهريو كأنو كلاتهم حواريات تراعي
ድሕሪ ኩላቶም ድማ ንዓይ ቆላዕ ንዝመስል ተራእየኒ ቆላዕ ዝመስል ተራእየኒ ኣነስ ነታ ማሕበር ኣምላኽ ስለ ዝተጎክዋ ምንኣስ ኩላቶም ሃዋርያት እሞ ሃዋርያ ክስመ ብቑ ኣይኮንኩን እቲ ዘለኽዎ ግና ብጸጋ ኣምላኽ እየ ዘለኹ ካብ ኩላቶም ዝበዝሕ ደኣ ይጻዕርኩ እምበር እቲ ንዓይ ተዋህበ ጸጋኡ ከንቱ ኣይኮነን እቲ ምሳይ ዘሎ ጸጋ ኣምላኽ ደኣ እዩ እምበር ኣነ ኣይኮንኩን እምበኣርሲ ኣነ እንተኾንኩ ንሳቶም እንተኾኑ ከምዚ ጌርና ንሰብኽ ኣለና ንስኻትኩምን ከምኡ ኣመንኩም ቃለ ህይወት ይስማዓልና ኣሜን ሓብትና ህይወት እሺ ንስዐ ሙታን ክርስቶስ ካብ ምውታት ከም ዝተንስአ ካብ ዝሰበኸ ደኣ ከመይ ኢሎም እዮም ሃያሎ ካብኣኻትኩም ትንስዐ ሙታን የልቦን ዝብሉ ዘለዉ ትንስዐ ሙታን ዘበሉ ዘልቦ ትንስዐ ሙታን ዘልቦ እንተ ኮይኑሲ ክርስቶስ ድማ ኣይትንስአን ክርስቶስ ዘይተንስአ እንተ ኮይኑስ እምበኣር ስብከትና ኮንቲ እዩ እምነትኩም እውን ኮንቲ እያ ኣምላኽ ንክርስቶስ ተንስእዎ ኢልና መስኪርና ኢና እሞ ንክርስቶስ ዘይተንስኦ እንተ ኮይኑስ ሙታን እውን እንተ ዘይተንስኡ ንሕና ሓሰውቲ ምስክር ኣምላኽ ኮይንና ንርከብ ኢና ሙታት እንተ ዘይተንስኡስ ክርስቶስ እውን ኣይተንስአን እሞ ክርስቶስ ዘይተንስአ እንተ ኮይኑስ እምነትኩም ኮንቲ እያ ንስኻትኩም ገና ኣብ ሓጢኣትኩም ኣለኹም እምበኣርሲ እቶም ብክርስቶስ ዝደቀሱ ድማ ጥፋኣት እዮም ኣብዛ ህይወት እዚኣ ጥራይ ብክርስቶስ ተስፋ እንተ ገበርናሲ ካብ ኩሉ እነደንግፅ ምዃንና ነርና ሕጂ ግን ክርስቶስ ብኽሪ እቶም ዝደቀሱ ኮይኑ ካብ ምውታን ተንስአ ስለዚ ከምቲ ሞት ብሓደ ሰብ ዝመፀ ከምኡ ከዓ ትንስአ ሙታን ብሓደ ሰብ እዩ ዝመፀ ከምቲ ኩላቶም ብኣዳም ዝሞቱ ከምኡ ድማ ኩላቶም ብክርስቶስ ህያዋን ክኾኑ እዮም ግናኸ ነብሲ ወከፍ በብስርዓቱ እዩ ክርስቶስ ከም በኽሪ ድሓር እቶም ናይ ክርስቶስ ዘበሉ ብምጻቱ ናይ ክርስቶስ ዝበሉ ብምጻቱ ክርስቶስ ነቶም ጸላእቱ ዘበሉ ትሕቲ ኣጋሩ ክሳዕ ዝገብሮም ክነግስ ይግብኦ እዩ እሞ ኩሉ ሽመትን ስልጣንን ሓይልን ምስ ሰዓረ እታ መንግስትን እግዚአብሔር ኣቦ ምስ ወፈየ ሽዑ እዩ መወዳእታ ዝኸውን እቲ ኣብ መወዳእታ ዝሰዓረ ጸላእ እውን ሞት እዩ ኣምላኽ ኣብ ትሕቲ ኣጋሩ ኩሉ እግዚኦ እሞ ኩሉ ተገዝአ ክብል ከሎ በዚ እቲ ኩሉ ንዕኡ ዝግዝኦ ከም ዝኾነ ግሁድ እዩ ኩሉ ምስ ተገዝኦ ግና ኣምላኽ እውን ኩሉ ኣብ ኩሉ ምእንቲ ክኸውን ሽዑ እቲ ወዲ ባዕሉ ነቲ ኩሉ ዝገዝኦ ክግዛእ እዩ እንተዘይኮነ እቶም ኣብ ክንዲ ምውታን ዝጥመቑ ዳ እንታይ ይገብሩ ኣለዉ ብሱሩ ምውታት ዘይትንስኡ እንተ ኮይኖምሲ ንምንታይ ደኣ ዝጥመቑሎም ስለምንታይ ደኣ ንሕና ኸ ኩሉ ግዜ ኣብ ፍርሓት እናኣቱ ኣሕዋቴ ኣነ በቲ ብክርስቲያን ኢየሱስ ጎይታና ኣባኻትኩም ዘሎኒ ትምክህቲ ኣብ ፅፅባሕ እመውት ኣለኹ ኣነ ከም ግእዚ ሰብ ኣብ ኤፌሶን ምስ ኣራዊት እንተ ገጠምኩ እንታይ ጥቕሚ ኣሎኒ ምውታት ዘይተንስኡ እንተኮይኖም እንተኾኖስ ፅባሕ ክንመውት ኢና እሞ ንባዕልና ንስተን እንታይ ማለት እያ ንስተን ወይ ዳሕራይ ትነጥብሩለይ ብላዕን ንስተን ምስተን ኦኬ ኣይትታለሉ ሕማቕ ዕርክነት ፅቡቕ ልማድ የጥፍዩ ገሊኣቶም ፍልጠት ኣምላኽ የብሎምን እሞ ንቅንዕና ተባራበሩ ሓጢኣት እውን ኣይትግበሩ እዚ ምእንቲ ክትፈልጡ ኢለ እየ ዝብሎ ዘለኹ ኣሜን
على هوت يسمع لنا بدأت ترى نباهم دكتور سقاف ገለግና ሙታት ከመይ ኢሎም እዮም ዝትንስኡ ብኸመይ ዘበለ ስጋኸ እዮም ዝመፁ ዝብል ይህሉ እቲ ኣተዓሻ እቲ ንስኻ እትዘርኦ ከይሞተ ህይወት ኣይረክብን እዩ እቲ እትዘርኦ ድማ ናይ ስርናይ ወይስ ናይ ካልእ ዓይነት ፍረ ጥራይ እዩ እምበር እቲ ስጋ ዝኽውን ኣይኮነን እትዘርኦ ዘለኻ ኣምላኽ ግና ከም ዝደለየ ገይሩ እዩ ስጋ ዝህቦ ንነፍሲ ወከፍ ዘርእውን ስግኡ ይህቦ ስጋ ሰብ በይኑ ስጋ እንስሳ በይኑ ስጋ ኣዕዋፍ በይኑ ስጋ ዓሳውን በይኑ ደኣዩ እምበር ኩሉ ስጋስ ሓደ ዓይነት ስጋ ኣይኮነን ሰማያዊ ስጋ ድማ ኣሎ ምድራዊ ስጋ ከዓ ኣሎ ግናኸ ክብሪ እቶም ሰማያውያን በይኑ ክብሪ እቶም ምድራውያን እውን በይኑ ብክብርስ ኮኸብ እኳ ካብ ኮኸብ ይበልፅ እዩ እሞ ክብሪ ፀሓይ በይኑ ክብሪ ወርሒ በይኑ ክብሪ ከዋኽብቲ እውን በይኑ እዩ ትንሳኤ ሙታን ከምኡ እዩ ብዝሓልፍ ይዝራእ ብዘይሓልፍ ከዓ ይትንስእ ብውርደት ይዝራእ ብክብሪ ይትንስእ ብድኻም ይዝራእ ብሓይሊ ይትንስእ ነፍሳዊ ስጋ ይዝራእ መንፈሳዊ ስጋ ይትንስእ ነፍሳዊ ስጋ ከም ዝህሉ መንፈሳዊ ስጋ እውን ኣሎ ከምኡ ድማ እቲ ቀዳማይ ሰብ ኣዳም ህያው ነፍሲ ኮነ ዝብል ጽሑፍ እዩ እቲ ዳሕራይ ኣዳም ህያው ዝገብር መንፈስ ኮነ ግናኸ ቅድም እቲ ነፍሳዊ እዩ እምበር እቲ መንፈሳዊ ኣይኮነን ድሕሪ እቲ መንፈሳዊ እዩ ድሓር እቲ መንፈሳዊ እቲ ቀዳማይ ሰብ ካብ ምድሪ ኮይኑ መሬታዊ እዩ እቲ ካልኣይ ሰብ ግና ካብ ሰማይ እዩ ከምቲ መሬታዊ ከምኡ ከዓ እቶም መሬታውያን እዮም ከምቲ ሰማያዊ ድማ ከምኡውን እቶም ሰማያውያን እዮም ከምቲ ምስሊ እቲ መሬታዊ ዝለበስና ምስሊ እቲ ሰማያዊ ድማ ክንለብስ ኢና ግናኸ ኣሕዋተይ ስጋን ደምን መንግስቲ ኣምላኽ ክወርስ ከም ዝከኣሎ እቲ ሓላፊ ድማ ነቲ ዘይሓልፍ ከም ዘይወርሶ እብለኩም ኣለኹ እንሆ ሚስጥር እነግረኩም ኣለኹ ኩላትና ክንልወጥ እምበር ኩላትና ኣይ ክንድቅስን ኢና ብሓንሳእ ብቕፅበት ዓይኒ በቲ ናይ ምድሪ ኩሉ መለኸት እቲ መለኸት ክንፋሕ እዩ እሞ እቶም ምዉታት ድማ ብዘይሓልፍ ክትንስኡ እዮም ንሕና እውን ክንልወጥ ኢና ማለት እዚ ሓላፊ ዘይሓልፍ ክለብስ ይግብኦ እዩ እሞ እቲ መዋቲ ከዓ ዘይመውት ክለብስ እዩ እዚ ሓላፊ ዘይሓልፍ ምስ ለበሰ እቲ መዋቲ እውን ዘይመውት ምስ ለበሰ ሽዑ እቲ ጽሑፍ ሞት ብዓወት ተዋሕጠ ዝብሎ ቃል ክፍጸም እዩ ወሞት ኣበይ ኣሎ ብልሕኻ ከዓ ሲኦልከ ኣታ ሲኦልከ ኣበይ ኣሎ ዓወትካ በሊሕ ሞት ሓጢኣት እዩ ሓይሊ ሓጢኣት እውን ሕጊ እዩ ግናኸ ነቲ ብጎይታና ኢየሱስ ክርስቶስ ገይሩ ዓወት ዝሃበና ኣምላኽ ስብሓት ይኹኖ ስለዚ ፍቁራት ኣሕዋተይ ፃዕርኩም ጎይታ ከንቱ ከምዘይኮነ ፈሊጥኩም ብዕዮ ጎይታ ጽኑዓት ዘይትነቃነቁ ኩሉ ግዜ ዕዙዛት ኩኑ ኣሜን ቃለ ህይወት የስማዓልና ካብዚ ቀፂልና ምናልባት ድሕሪ ኢልኩም ዝኣተኹም እንተሊኹም መልእኽቲ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ቀዳመይቲ ናብ ሰብ ቆሮንቶስ ምዕራፍ 15 ትንሣኤ ክርስቶስ ትንሣኤ ሙታን ብዛዕባ ትንሣኤ ስፍሕ ዝበለ መግለፂ ኣብዚ ምዕራፍ እዚ ኢና ዘለና ካብዚ ቀፂሎም ሓውና መምህርቲ ማርያም ናይዚ ሒዝናዮ ዘለና ምዕራፍ ፀሚቆም መብርሂ ክህቡና እመ ሓውና መምህርቲ ማርያም መንፈስ ቅዱስ ዝዛረበሉ አንደበት ቃሉ ኣብ አንደበቶም ከቐምጥ እሞ ንኩላህና ከዓ ሰማዕ ናይ እዛን መንፈስ ዝዓቁር ጥዑጥዕ ልቢ ዘተግብር ሰናይ ሕሊና ክወሃበና ናይ እግዚአብሔር ቅዱስ ፍቃድ ይኹነልና አሜን አሜን አሜን
يغني لي بسم الله بول ومنفس قدوس هذا أملاك أمين أبوتاتي كهنات كبحات أخي فتحني كلكم تسافرنا يزقوا خاء أتصلتكم ذكروني كنتي أبونا أبي مريتا أزولو لما أنتي كان فعل ذابه قدام كورنثوس معرف 15 كنتينا بقدام النت تي مأتوي كنتن ثلاثة أحواتنا زنببون تنساء كريستوس تنساء موتان بزعبا كموت من تنساء حديثة تنساء موتانم كموت من تنساء كورنثوس قربتي تدانا قرم نبرت ويكاتهم سبختي حصوت ونجل زدانا قرم الله زنبرتنا خمر إمالتي إذا معرف إذا أخذتم كلهم معرفات زبارتعت ويكاني أتصبق أختر زلوا إلهم يوم زأروا بطاتنا ويكا برتع زبالات يعني معناته سي بقليل كتريو أي كأدم نايت نساء متان يكون ولا نايت نساء متان ناي كريستوس هون يكون سلازي أملاخي حقدنا بصلتهم كأذكرني أبزا مأرف زي أهواري بقولوس بزعباتهم كورنثوس زلوا ومهران تنساء متان أي كلهم إيون يوم زمهرو ما قلت يهد مالتي هواري بقولوس أفت مجمرتها بزعباتي تقبلوا وانجيل لما جمعت حسب كله تقبلوا بمذكر ملسي يهبون نسو تتمحركم سايترس أو قالوا تمتعن تسجيهم وهم سي بقوا ما يتخدي وانجيل تستعي ها يزخاخرون مالتي توانجيل زمهرون دحريقه بالتفعالي مجلسن سنجيرو خانتي تنسعي موتان يرقاقت مالتي دحريقه موتات بخمي كمزة تنسو خاء زقلت ملسي يهبون مالتي تنسلست كفال الله خمزي مسلا أفتي مجمتا قال لي أمه مهران حصود تنسى نفسي داعي يدل لنبر تنسى موتان يلا أتي تنسى بحاسي تنسى نفسي حجن تاي مالتي كاب حاتات ما بحدش يوت مغيها تري كوينسي ناي تنسى سبات يلا يوم زبلو الله مالتي كم تتسق يوجو نبرو تكالئ ግን አይብሉንም እዚኻ መወከስ ለና ኣብ ካልኣይ ጢሞቴዎስ ምዕራፍ 2:18 ንኽእልና ንትንሳኤ ሙታን ፈጺሞም ከም ዘይከኣል ገይሮም እዮም ዝቆፅሩ ነይሮም ማለት እዩ ብመሰረት እምነት ትንሳኤ ሙታን ትርጉም ኣልቦ እዩ ይብሉ እዚ ከዓ ግብረ ሐዋርያት ምዕራፍ 17:32 ገሊፆ ኣሎ ሐዋርያ ጳውሎስ ጽቡቕ ገይሩ እቲ እዚ መን ምዃኖም ማለት እዩ መን ምዃኖም ንሳቶም እቲ ብዛዕባ መጀመርታ ካልኣይ ዘመን ተጻሓፈ بكليمنتوس ቅዱስ ክሌሜንጦስ ዝጻሓፎ ናብቶም ቆሮሶስ ተጻሓፈ ጽሑፉን ኣሎ እዞም ፍላስፋታት እዚኣቶም ምክንያቱ ኣብቲ ቆሮንቶስ ናይ ግሪክ እዩ እቶም ናይ ፍላስፋታት ዓዲኦም ሕጂ ከምዚ ብሳይንስ ክርድእዎ እዮም ዝፍትኑ ዘለዉ ሐዋርያ ጳውሎስ እንተዳ ትንሳኤ ሙታን ዘየለ ኮይኑ ክርስቶስ እውን ኣይተንስአን ማለት እዩ እንተዳ ክርስቶስ ዘይተንስአ ኮይኑ ከዓ تسكت نات إمنت ناتنا كله كندري فلا نحن ون still أبحث إحنا لنا مالك تمزي ما يهود اللو أي أمر لنا مخصوص كنا أبحث نتيجة سبخ الله مونجيل مسارته إمنت جيرو تقال سلام جمرة زخوانا نجار كنا كافة عن تدعوهنا نحن مسارات ذلنا متحف قدسي كم متحف قدس وتعي مرتعي بلنا وتوفيت علنا كالؤون علنا شجش لموكس الخشانات علنا كأوة عقل نسيتي كالؤ موكسي ذلنا أنا متحف قدسنا لتصير رايكونا هارب أولسن بيتها وانجيل بقى يريد زرطان إتي زسوق كلكم وانجيل تقبلنا كم زنابورو يزارب مخناسب مسبب كلهم تقبلوا ما يمنيرو بتي تسبق وانجيل أمدحان يخاذ الله خايب لهم هاتما أمدحان يهم دلهم نتي تسبق وانجيل رسعك كابو أنت ألقيس كاجن أي كدحنا نيها نسون ترى أجريفكم وجن نبقى لأمنتهم دلهم بتدي سبق كلكم مجمرتا أميلكم تقبلكم أو أنت لألهم جن دحنا تعلقكم تريكوينو دحنا تبلكم تنسى مونتان أنت زي هلو نيرو أمنك كنت مخونا نيرو أمنت كلاتنا كنت مخونا نيرو مالك كاب كلهم كأ ندنجت مخونا إذا لأن هارب أولوس مجمرتا بخلهم تمدك مزامرتو التأمامن له حقتات أقربه مهناتو كابتمنا حواريات كالوت فليز بالي حسب أوري بيكون عنده جل ما كلهم حق زخونات حق انتقينا حنتيا أبزئاتهم حق يعني أبوخا مجلسي أو حانتي مجلسي زنورو كابتي مسرت جيرو مجلسي هو مالتي نتهارب أولس ونجل مقانو زأوجو ثلاثة حقتات أمو أستبهلو موت علو
ቀብሩሎ ትንሣኤ ከአሎ እዚ ናይ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ዝኾነ እዩ ሞይቱ ተቐቢሉ ተንስኡ እዚ ሓቅታት እዚ ሐዋርያ ጳውሎስ ብራእይ ብሰብን ዝተቐበለ እዩ ብራእይ ክብል ከሎ ኩሎም ዝረኣይዎ ሰባት ነይሮም እዮም ማለት እዩ ብሰብ ከዓ ዋላ ስለ ዝተረኣዮም ድሕሪ ትንሣኤ ንብዙሓት ሰባት ስለ ዝተረኣየ ክገልፆ ይፅንሂሉ ግን እዚ ከዓ መሰኻኽር ኣሎ ዋላ ክፅሕፎ ከለዉ ነዚ ነይሮም እዮም እቶም ትንሣኤ ሙታን ትንሣኤ ክርስቶስ ዝረኣዩሱ ነይሮም እዮም ስለዚ ንዓቶም እውን ከም መርትዖ ገይሩ የቅርበሎም ኣሎ ማለት እዩ ብመሰረት ቅዱሳን ፅሑፋት ወላ ካብ ፅሑፋት እውን ካብ ትንቢታት ዝነበረ ናይ ኢሳያስ ምዕራፍ 53 ካብ 12 ዘሎ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣብ ሉቃስ እውን ከምኡ ተጠቂሱሎ ናይ ትንሣኤ ክርስቶስ ማለት እዩ ብመሰረት ቅዱሳት መፅሓፍቲ ኣብ ብባዕተ ዘለዎ እውን ኣብዚ ንሪኦ ንኽእል ኢና ኣብዚ ናይ ሎም መዓንቲ ተቐብረ ከዓ ከምቲ እቶም ፅሑፋት ዝብልዎ ብሳልሰይቲ መዓልቲ እውን ተንስአ እዚኣ ፍቅዲ 4 ደላ ማለት እዩ ኣብዛ ናይ ቀዳማይ ቆሮንጦስ ምዕራፍ 15 ማለት እዩ ንዓ ከዓ እንደገና ከም መወከሲ ገይሩ የቕርብ ኣሎ ትንሣኤ ዝበለን ዝንበ ምዃኑ ገሊፁ ኣለው ብዛዕባ ትንሣኤ ከም ዝተነበየ ከዓ ነዚ ሓቅታት እዚ መርትዖ ይህቦም ማለት ካብ ካልእ ከይወፀ ከሎ ካብታ መፅሓፍ ቅዱስ ጥራሕ መርትዖ ይህቦም ቅድም ንትንሣኤ ሙታን ንክርስቶስ ዝተንስአ ዝረኣይኦ ኣንስቲ እየን እተን ኣንስቲ ንክርስቶስ ቅድሚ ጴጥሮስ ዋላ ቅድሚ ኬፋ ሪኦኖ እየን ግን ንዓዐን ከም መርትዖ ገይሩ ኣየቅረበንን ንምንታይ ሕጂ እንተደኣ ፍርዲ ቤት ከድና ንሕና ሲ ንኣብነት በዛ ዓለማዊ ክንሪኦ እንተደኣ ኮይና ኣነሲ ንሓደ ኣማኒ ዶ ሒዘ ክኸይድ ሕሸኒ ዋላ ንካህን ካህን ዋላ ፍርዲ ቤት እውን ዝያዳ ተኣማንነት ኣለዎ ሕጂ ስለዚ ከዓ ነቶም ካልኦት ተኣማንነት ዘለዎም ኣሰብኡ ዝኾኑ ወይ ከዓ ናይ ቤተክርስትያን ሓላፍነት ዝነበሮም ሰባት ከም መርትዖ ኢሉ የቕርቦም ኣለዎ ኣኽቢሮም ዝርእዎም መሳኽርቲ እዩ ዝሰመየ ጴጥሮስ ከም ዝረኣዮ ኣብ ሉቃስ 14:34 ሕጂ ጴጥሮስ ሪእዎ ኢሉ ይመስክር ኣሎ ማለት ኣብ ክንዲ ተናንስ ሪእዮና ሲ ጴጥሮስ እውን ኣለኒ ምስክር ዝኾነ ኣነ ኣለኹ ከም 500 ሰባት እውን ኣለዉ ካልኦት እውን ኣለዉ ኢሉ ዋላቶም 12 እውን ሪእዮም እዮም 12 ክብል ከሎ ግን ከም ሽሞም ኢሉ 12 ዝበሃል ነይሮም እምበር እቶም ዝረኣይዎ 11 ኣብቲ ኣፐር ሩም ዝበሃል 12 ኣይነበሩን ኣይሁድ ኦልሬዲ ነብሲ ቀቲሉ ኣይነበረን ድሕሪኡ ብ12 ይብል ኣሎ 12 ግን ኣይኮኑን ነይሮም 11 ነይሮም ግን 12 ኢሎም ብፅውዑ ሽሞም እዩ ነይሩ እዚ እውን ኣብ ወንጌል ዮሃንስ ከም መወከሲ ክንሪኦ ንኽእል ኢና ማለት እዩ ብዛዕባ ትርኢት እቶም 500 እውን ዝገልፅ ካልእ ፀብፃብ ኣይተመዝገበን ወይ ከዓኒ 500 ዝብል የለን ኣብ ትውፊት ይኹን ወይ ካልኦት ቦታት ከም ዝነበሩ ግን ይገልፅ እዩ ምናልባት ኣብ ገሊላ እዩ ተፈፂሙ ክኸውን ዝኽእል ኣብቲ ግዜ እቲ ክርስቶስ ንደቂ መዛሙርቱ ክእከቡ ብተደጋጋሚ መምርሒ ሂብዎም ይኸውን ይኽእል ይብሉ ከዓ እዚ ከዓ ማቴዎስ 28:16 ክንርኢ ንኽእል ኢና ካብኡ ቀፂሉ ካብቶም 500 ዝኾኑ ኣሕዋት ከም ዝረኣይዎ ኣይጣራጥን እዩ ብዛዕባኦም ከዓኒ ኣብ ሂወቶም እውን ኣብኡ ሽዑ ነይሮም እዮም ብዛዕባ ያዕቆብ እውን ይዛረብ ሓዉ ማለት እዩ ያዕቆብ ሓዋርያ ዘይኮነሲ እቲ ናይ ኢየሩሳሌም ጳጳስ ዝነበረቲ ግዜቲ ማለት እዩ ክልተ ያዕቆብ እዮም ነይሮም ያዕቆብ ሓዊ ወንጌላዊ ዮሃንስ እሱ ግን ያዕቆብ ቅድሚ ብሄሮዶስ ተቐቲሉ ስለ ዝነበረ እሱ ይኮነን ንምፍልላይ ኢለ እዚ ያዕቆብ እዚ ቀንዲ ጳጳስ ኢየሩሳሌም ከም ዝነበረ ኣብ ግብረ ሐዋርያት 15:13 ከምኡ 18 ኣሎ ከምኡ እውን ደራሲ ናይታ መልእኽቲ ያዕቆብ ከም ዝኾነ ይሕብር ኣብዚ ግዜ እዚ ሐዋርያ ያዕቆብ ብሄሮዶስ ተቐቲሉ እዩ ነይሩ እዚ ከዓ እቲ ካልኣይ ያዕቆብ ማለት እዩ ድሕሪኡ ብኩሎም ሐዋርያት ወንጌል ሉቃስ ኣሎ ብኩሎም ሐዋርያት ዝብሎም ዘለዉ ከዓ እቶም 11 ማለት እዩ ከም ተረኣየ ኣብ መወዳእታ ንዓይ ተረኣየኒ ሕጂ ንነብሱ ድሕሪ ኩሉ ሰሪዕዋ ኣሎ ሐዋርያ ጳውሎስ ንዓይ ኣነ ቁላዕ እንከለኹ ንዓይ ተረኣየኒ ዝብሎ ግን እዚ እውን ኣብ ግብረ ሐዋርያት ኣሎ ስለምንታይ ደኣ እዩ እሞ ሐዋርያ ጳውሎስ ንገዛእ ርእሱ ከም ሓደ ግዚኡ ዝሓለፈ እተወልደ ገይሩ ዝሪኣ ሕጂ እዚ ሕቶ እዚ ንምንታይ እዩ ሐዋርያ ጳውሎስ ምክንያቱ ኣብቲ ክርስቶስ ዝነበረሉ እዋን የሳጎግ እዩ ነይሩ ዋላ ቅድሚኡ እውን ሽዑስ ኣይኣመነን
أبت كريستوس نبرو الأوان أي أمنا دحري سلازي إخاني دحار زتولد خوين يسمعنا نفسي زوا صار الله بدي أبت قسنا ما كلنا أنت أنا نقول تحاتياتو ذكر قويتا حاتياتو يرسعلو تحاتياتو يرسعجن قويتا حاتياتو يرسعلو إذا مالك حاتيات أي يرسعن قويتا مالك يكونن جن بتحاتيات كان ترى رسعك كلا أشياء كدقمة كدقمة حتى ترى كل جزء جن تذكره كان هنا ترى باولوس كل جزء ناس تجبره نسمع نجار تجبره أنتي نكرستس دسام جوزنا بره كل جزء نوع انداز تنتني إذا هلال ويك إذا مهر مالتي بتقريا ستان أملا سجوج سلازنا بركو أتصدقوا نقلت الله سلازنا بركو بسبب أواجا زملكت حواليات البحر أي بكعني بسبب مثلا مخنيات ودسب ناي بحكي تنايك أدم ناب يوك هذا نبرن ترى يكون تحمق صبوا كمان يكون صبوا ترى يكون أذكرني جن ودسب تحمق نابرخ هذا نبرن ترى يكون صبوا زل خيو أيريون هذا بقولك كألك أكون مبلغ هذا بسبب مثلا أنا هذا أخذ كذا أيكونكم سواقي بمنبارو فتسيمو أيرسعون إذا كل ما تبسطات لكم كم وكاسي كهنا نايل إجزاء غير الله جناحه تجا أملاخون أيرسعون أجي إذا زبل الله إذا كل درخة كوس it's not because I'm good because God is good بس أجا أملاخ ده أمبر أنا نفع سلزخونكو أنا بتجبراتي سلزخونكي كونوا رخيبة يوم انتهي ده أملاخ بتسجى أملاخ يا رخيبة حجي نحن هنا عبزي أقول لنا بتسجى أملاخ ده أين أمبر كابسبنا بليكنا كابسبنا نفعنا كابسبنا فريقنا مالت أيكون ولا أنت فريقنا هون أنت أملاخ بحب الناس سلزخونا سناتي زي أخا حيوان سلزخونكو زي كونس أملاخ حيوان سلزخونا يعني أنا كلتني أنا فلات أنا حيوان سلزخونكو زي كونس أملاخ حيوان فكر وهاب سلزخونا ناتو بحري سلزخونا إنا بتصقوا أبزو تطويلنا لنا مالك سلزخ أي تصقى أملاخ كنتو أي نبرن زبل سلزخ أي تصقى أملاخ كنتو أي نبرن زبل حوالي قولوس نعيو تصقوا ملو بملو يدو هيبو ويك أنا 100% يصارح نيرو مالك نتنعو سيتوفي لي نفس وقت كريستيان كا كم أخجبر على مهنة تقدم كورنثوس معرف 10 حدا أنت أتبع كم تي ويك كم زي أنا نكريستوس مسلكو نسخاتكم نعي مسلو مهنة لك كم تاريخ عرانسو نحناون كم أخن تسأري زمهرنا لله معلش مهنة بقى منت كنت مهر كله لك كم كريستوس السوز خونن السوز جبرون السوز ولا زمهرنا نبى على باولس قال لك كم أخير نحنا نيابوتاتنا كنكتل أملاخ يحجزنا أنا كلهم حوارياتهم هذا وانجيل إتي زتن سأ كريستوس زتن سأ كريستوس قويتا سبقنا نسخاتكم كتأمنوا كلهم كتقبلكم إتي سبق كلكم أنا سبق كلكم أنتم كلهم حواريات سبقون حنتي سخابة تنسأ مثلا إن سبقنا إمنتهم أبتنسأ التمسرة اليوم إذا أنت ريكوينو إمنتنا كنت إنالتي زمن حاسة مهران كريستوس كم تنسأ يعملوا أقوى أنت نورو تنسأ كارو أتجن يفحري أمور نخال إسبقن كتنسأ كألني مهناتوسي كردو واعي كألن حجي كريستوس أنت تنسيو يتحاف الشاوة تنسأ تعيبو كسأب همزلوا غلطة كريستوس أنت لا تسيئلكم آمنكم نعو نحن نعو نمثل أنت رأخيناها كم أخن تسيئين فلازم هذون كتعمل لكم السيئات مدمتا يتقبلكم ويزبون بالله كمتي إزام مهران حاسة زبالوه زموت سبب كتنسوا زي كله أنتوا خينام كريستوس كتنسى أي مها على النير مخالف أي مها على النير دي يكونس ولا تسؤون أيرليوني كموتون أيرليوني معناته حاتياتنا سلا حاتياتنا إيمويت ترى دي إيمويت خا أنت رأيت تسيخا نحنا جنا أب حاتياتنا لنا مالتي فلازم تعيتونو أمنتنا كنت مخونا يقولون نحنا حسد سبيخنا هنا مالتي بالكعب أبت جزيتي إتي أملاح كم تنسو زي جبرو كم زجبرة أوجنا إنام أبت جزيتي أملاح سب زي جبرو كم زجبرة أوجنا إنام تقعد أوزن يسوس مرحني أيقونة وزيهم زبلوا الله تمحاسبون جماعتهم نرأسون كدحن زي خيل موت يومالت زي نات نايقونن نايتهم حصلت وانجيل يسبق له
كمزي زبلا حقيات نمبال هايلي يقولون نيك أنا عناسي يقرأ قبلنا نتحقياتنا سايكلني مالتي نسحاون جنا أو حقياتي حاجة الله مالتي سلذي كلهم اتهم زموتو كريستيان زلا علماء دكاس وصل وانا تتهم أبوتات ناسي من أنت قلت سيدهم نايم حتى وخبرت خماني نستيفانوسي إذا كله موت اندار عيم كله اندامت أم كله سي أنا اليوم زقبروا يفضلني ممو غربوا له من دابل جن في أخلي العود كم بتصبح زنا سيريس لازنا برا إذا أمر نمن تايلو دا أمو ميتين تون كل ما بتاعنا من أرض مريت إذا خلوا سي أنت رأيت شنو عليهم ترى أنت فرصة سيلهم نتقفون يروم ترى أخوينهم سي نمن تاي ده حتى نسأ متان زيل ده قال هو زيل أخوينهم سي نمن تاي عم شو تسفانا أبزاه هو تزيات راي يوك خون أبزيات راح نترى أخوينهم خا كم تون قالوا زبلوا دلوا ويكات نايت أوت زبلوا دلوا أبزين نبلع عنسته بالله خا أنا قبل ويكات سرعة نابت زمتنا بقال إن بما راح كنا راح مالتي سلازي زي تموت هيوت كم تهلو بقلت تسفى يلبون كالق هيوت ويكالق تسفى انت زيليو اتهم ما انت زلال ما هو هيوت إلهم جزع رؤسهم تخحدون ما انت زلال ما هو هيوت إلهم مسجوبتن مكران زتصاولو كريستيانات نزلال من بعد زحزن يوم ما بحكي نحنا نكون أبوتاتنا ونكون سي اتينا نبرو دلنا نبران اتينا نبرو نبران زحزن مخونا كل عالم سنحنا زحزن مخونا ما يقولون مخياتو أم ندري هيوت سلا بساعنون ذا العالم أو هيوت سلا زي رحمون كل شيء رحمون يمدلو انت رأمون تنسى متان زي اللي ترعون تنسى متان جن بحاكي برقت الله زينا أنا نأمن كريستوس تنسي انت حتى مويتي نحنا خالك الموتينا بتصقوا خاطر تسيئنا عليه إذا موتات كم زي تنسو زقلت إنه حاسة إنه رمزي لأمثلة شعبين الله يقول تنسى كريستوس جنا رجسي هذا باولوس نتي زي تنسى جويتا ريئو إيو بزحات كالوت أمونات مسخاخرون نيرون إيوم كريستوس لازم تنسى أتحيزو خاء تنسى هزبو كسأل إيوم كريستوس مويتو تنسي إنتانا نحناون كنت سينا دحيت أنا مجمع سنبت فاسيكا زمان فاسيكا زبلوخ أنا كمزي بعال زكايدو مالتي تا حنتي كابتن قداميتي فراتات عطيت سجن أبقدم قويتا يوزو أساخا قدامي سلازخونت كريستوس تأتي قدامي تنسى مكان نبلو أسيخا دحري إخاني تا قدامي تشويت الله دحري إخا بزحات بسعوا له مالتين كم بزحات بسعوا خام كم تأبك آنن كم أبت أمنت سمعهم زمتون مالتي إذا أبناي tradition بحالياري مالتي كم مبسعاتي زمت ينهير سلازي دد حري إذا قدامي تسمت فاسيقانو هو كريستوس إذا قدامي فرتن سيئو هياو قينو ترائعين إذا قدامي فرق عطلي عبيتي نفسك نابذل العالم الهوات أكذا نسخة نكلهم نتم زتنسق مالتي تتعامدان كلهم أكيبو ناب زغابير أب كأربعين مالتي كامج أروشات السعرجن إتا موت تبهالها السعر مالتي سب أي كل كله تقدمي سب أي مالتي أدم حاتيو موت أب عليت ناتو مثلا كلاتنا موت نجيس مالتي بخرستس كأ ود سب مثلا كل ود أدم جزات موت أقاطمو بخرستس كأ نتنسى حدش يوكأ نركب مالتي بخرستس كل عليت نزل على ما وفردي إن أنت كان نتص كموتات كتنسي ذات غسدي أنا مودعته دحنت كلهم كم زدحنو زي كونسنا مودعته تنسى كلهم سبات كم زتنسو يا ترجعت وناتي كل سبت تنسي مالت دحينو مالت هيكون شعور فرد الله التمرخاتنا يا بوي ساق على هوت يسمع لنا نبلا كل جزينا هم تيبونا المحارنة مع حنسمي إخاء تصفانا معناته نقضي معنا يمتو ثم قالوا إتكا بتصدام خوري المالتي نابتي ما يحاوي كلاي تأكيب اللهم دلو يتأكيب اللهم دلو نقضي خوري مالتي خابكم يدحننا تنسائي ثم تتحاويا
زي فتحاوያን ከዓ ኣሎ ክልተ ኢድ ኣሎ ማለት እዩ ነፍሲ ወከፍ በብደረጅኡ ወይ ከዓኒ ራንክ ኣለዎ በብ መን ከም ዝተስእ ቅድም ድሓር ከዓ መን ከም ዝተስእ ይገልፀልና ማለት እዩ እቲ ቀዳማይ ትንሣኤ ሙታን ክርስቶስ እዩ እቲ ካልኣይ ከዓኒ እቶም ክርስቶስ ኣብ ዝመፁን እዋን ዝትንስኡ እዮም እቲ ሳልሳይ ክፋል ከዓኒ እቲ ዝፀንሕ ብሓፂሩ እንታይ ይብል ዘሎ ቅድም ክርስቶስ ተንስኡ ኣሎ ድሕሪኡ ከዓኒ እቶም ጻድቃናን ክትንስኡ እዮም ግን እቶም ብህይወት ዘለዉ እውን ሞይቶም ክትንስኡ እዮም ማለት እዩ ምክንያቱ ከይሞተ ዝትንስእ የለን ምክንያቱ ክዝራእ ኣለዎ ምስ ተዘርአ እዩ ዝበቁል እዛ ናይ ፍቅዲ 15 24 ደላ እንተደኣ ርኢና ክርስቶስ ነቶም ጸላእቱ ዘበሉ ትሕቲ ጋሩ ክሳዕ ዝገብሮ ክነግስ ይግብኦ እዩ እሞ ኩሉ ሽመትን ስልጣንን ሓይልን ምስ ሰዓረ እታ መንግስትን እግዚአብሔር ኣቦ ምስ ወፈየ ሽዑ እዩ መወዳእታ ዝኸውን ይብሎ ማለት እዚ ከዓ መወከሲታት ኣለና ኣብ ዮሃንስ 5:8-9 ተደጊማ ኣላ ድሕሪኡ ትንሣኤ ቅዱሳን መፂኡ ነዊሕ ከይፀንሐ መወዳእታ ዝዛዘም እዩ ክርስቶስ ምስ ተፈፀመ ንኩሉ ኣብ ኢድ ኣቦ ተቐምጦ ስልጣን ንክርስቶስ ተዋሂብዎ እዩ ሕጂ መዓስ እዩ እቲ ናይ ስልጣን ነጊሱ ማለት እዩ ድሕሪ ትንሣኤ ማለት እዩ ክርስቶስ ተሰቂሉ ምስ ሞተ ስዒርዎ ምስ ሞተ ሕጂ ንሕና ኣብ ግዝኣት ክርስቶስ ኢና ዘለና ንጉስናን ኣምላኽናን መድሓኒናን ንብሎ ከዓ ነዚ እዩ ድሓር ግን እቲ ካልኣይ ትንሣኤ ሙታን ምኾነ ምክንያቱ እታ ናይ ፀሎት ከለና መንግስትኻ ትምፃእ ንብሎሲ ንኣብ ደኣ እምበር ንወልድ ኣይኮነን እዩ ዝብል ምክንያቱ እቲ ንፍረደሉ ድሓር ኣብ እግዚኣብሔር ወልድ ኣኪቡ ነቶም ኩሎም ማለት እዩ ነቶም ትንሣኤ ሙታን ብስስኡ ጻድቃን ዝኾኑ ናይ ኣቦ ቀሪቡ ክህቦ እዩ ሽዑ እዩ እቲ መጨረሻ ሰዓት ማለት እዩ ኩሎም ጸላእቲ ኩሎም እኩያትን ተጻረድ ሰብ ልዕለ ባህርያዊ ኃጢአት ሞት ክግልበጥ ሞት ከዓ ክግልበጥ ኣለዎ ናይ ማዕፀዊ ፍጻሜታት መስራዕ ትንሣኤ ፍርዲ ከምኡውን ሞትን ሲኦልን ናብ ናይ ቀላይ ሓዊ ምእታው እዩ ይብሎ እዚ ከዓ ኣብ ራእይ 10:12-14 ዘሎ ከምኡውን ኣብ መዝሙር 6:8 ፍቅዲ 6 ተጠቂሱ ኣሎ እዚ ከዓ ንክርስቶስ ጎይታ ኩሉ ከም ዝኾነን ኣምላኽ ንኩሉ ከም ዘግዝኦን ዝገልጽ ሓሳብ እዩ ማለት እዩ እዚኣ ክርስቶስ ኣምላኽ ሂብዎ እዩ ሓይሉ ተዋሂብዎ እዩ ስልጣን ኣለዎ ትብላ ነይራ ገሊኦም ሰባት ንጥቕሚ እቶም ብዘይ ጥምቀት ዝሞቱ ሰባት ኢሎም ሕያዋን ሰባት ናብ ጥምቀት ልምዲ ነበሮም ሕጂ እዚ ሐዋርያ ጳውሎስ ደምፆ ዘሎ ንመርትዖ ኢሉ እንተደኣ ትንሣኤ ሙታን የለን እንተደኣ ዝበሃል ኮይነሲ እቶም ናይ ሓሶት ወንጌል ዝሰብኩ ነበሩ ንሳቶም ንገዛእሶም ነቶም ዝሞቱ ከይተጠመቑ ዝሞቱ የጠምቕዎም ነይሮም ሕጂ እውን ኣብዚ ሞርመን ኣብዚ እዋንና እዚ ሞርመን ከምኡ ይገብሩ ነቶም ዝሞቱ ከይተጠመቑ ዝሞቱ የጠምቕዎም እዚ ከዓ ኣባና ኣይፍቁድን ዋላ ሐዋርያ ጳውሎስ እውን ኣብቲ ግዚኡ ኣይነበረን ከምኡ ከም ዝነበረ ግን ፈልጥ ስለዝነበረ ነዚ ይገልጸሎ ማለት እዩ እንተደኣ ከምኡ ትብሉ ኮንኩም እንተደኣ ትንሣኤ ሙታን የለን ትብሉ ኮንኩም ስለምንታይ ደኣ ሞ ተጠምቖም ኣሎ ስለዚ ትሞተ ኢልኩም ከይተጠመቐ ሞይቲ እሞኒ ሕጂ ንዕኡ እንተደኣ ተጠሚቐሉ ኣነሲ ንሱ ክድሕን ኢልኩም ኢኹም ትገብረሉ እዚ ከዓ ትንሣኤ ሙታን እንድሕር ደኣ ኣሎ ኮይኑስ እንታይ ከምኡ ምግባር ኣድልየኩም እዩ ዘሎም ዘሎ ኣብዚ ናይ ሞርመን ግን ከምኡ ስርዓት ኣለዎም ነቶም ከይተጠመቑ ዝሞቱ የጠምቕዎም ብሰብ ገይሮም ማለት እዩ ሕጂ ነቲ ቁፅሪ ናቶም ከም ኣባላት ገይሮም የብዝሕዎ ሕጂ ነቲ ቁፅሪ ናቶም እንተደኣ 500 ሰባት ኣለዉ ንኣብነት ብካልኦት ዝሞቱ ከይተጠመቑሞ እንተደኣ ቤተሰቦም ኣሕዋቶም ኣቦኦም ኣዲኦም ተጠሚቖምሎም እሶም ልክዕ ከም ኣባላት ከም ህያውያን ገይሮም ቆፂሮም ኣባላት ክንዲ ዘለውና እዩ ማለት እዩ ንዕኦም እንታይ ከም ዝጠቕሞም ንዓም ንሓድገሎም ግን ሐዋርያ ጳውሎስ እዚ ንመርትዖ ኢሉ ዘምፀው እዩ ማለት እዩ እዚ ልምዲ እዚ ከዓ እንተዝብሉ ነይሩ ሐዋርያ ጳውሎስ መጋነኾ ነይሩ ኣብቲ እዋናቱ ኣይነበረን ማለት እዩ ድሕሪኡ ከዓ ሰዓብቲ ጆሴፍ ሲምዝ ብጌጋ ዝተርጉሙ እዛ ጥቕስ እዚኣ ብጌጋ ምተርጎሙ ማሕሰይቲ ስለ ዝወረዶም እዩ ተላዒሉ
ንሰማዕትነት ክጠቕሙ ክትጥመቑ ይኽእሉ ነይሮም እዮም። እዚ ከዓ ከምቲ ኣቀዲመ ዝበልኩ ሓሶት እዩ ከምኡ ከም ዘይጠቅም ማለት እዩ። ሃዋርያ ጳውሎስ ብዛዕባ እቶም ንትንሳኤ ዝነፅግዎን ሓደ ዓይነት ሕሱም ጥምቀት ዝገብሩን ሰባት ንሓድሕዱ ዝቃጮም ምዃኑ እዩ ዝዛረብ ነይሩ። እዚ ከዓ ነቲ በቲ ሓደ ወገን መታን ንዓቶም ነቶም ዝሞቱ ከይተጠመቑ ኢሎም ዝሞቱ ሲ መታን ክድሕኑ፣ በቲ ሓደ ወገን ከዓ ትንሳኤ ሙታን የለን ኢሎም ከዓ ይሰብኩ። ስለዚ ዝጋራጮ ነገራት እዩ ዝገብሩ ነይሮም ማለት እዩ። እቶም ሓሶት ወንጌል እርሱ አይ ቲንክ እታ ግዜ ተኸደና ኣላ መስለኒ ምናልባት እተን ገለገለ ትግር እንተበልክዎን ይሓይሽ። ሕጂ ትንሳኤ እንተደይህሉ ነይሩ ሲ ንሕና ሓዋርያት እንታይ እጊደና ይብላ ኣሎ። መዓልታዊ ንሞት ተዳልየ ኣለኹ። ሕጂ ኩሉ ግዜ ሲ እቲ ዝፀሮ ዘለኹ ኣነ ኩሉ ግዜ ሲ ዋላ ንሞት ቅሩብ ዘለኹ ሲ ነዚ ስለ ዘሎ እዩ ዳ እምበር ንካልእ ኣይኮንኩ። ስለዚ ሲ ትንሳኤ ሙታን ብርግፅ ኣሎ። እዚ ኢና ንሰብኽ ዘለና፣ እዚ ኢና ንኣምን፣ እዚ ኢና ከዓ ንፈልጥ። ምክንያቱ እዚ ከዓ ብግብሪ ዝረኣናዩ እዩ ኢሉ እዩ ዝምስክር ዘሎ ማለት እዩ። ኩሉ ስቃይ ኣመንቲ ፍረ የብሉን እንተ ዘይተንሲኦም። ስለዚ ንምብላዕን ንምስታይን ፅባሕ ክንመውት ኢና ንበሉ። እዚ ከዓ ምብላዕ ንስተ ኢልካ ድላይካ ትገብረሉ ኩነታት ምኳኑ ኣይትታለሉ። ከምዚ ዝኣመሰለ ዜጋ ናብ ፆታዊ ስምዒትን ባዕልግናን እዩ ዝመርሕ ይብል። ኣብዚኣ ጥቕሲ ደላ ሓንቲ እስቲ ክንሪኣ ደስ ንበለኒ። ኣይትታለሉ ትብልና ሕማቅ ዕርክነት ንፅቡቅ ልማድ የጥፍኦ እዩ። ኣብዛ ናይ 33 ደላ ማለት ሕማቅ ዕርክነት ንፅቡቅ ልማድ ሕጂሲ ዋላ እቶም ናይ ካልእ እምነት ዘለዉ እንተደኣ ኣርክትና ኮይኖም እውን ከታልሉና ይኽእሉ እዮም። ኣርክቲ ትግበሩ ይኮኑትን ዝብል ዘለኹ ግን መካይድካ መን ምዃኑ ክትፈልጥ ይግባኣካ እዩ ማለት እዩ። ካልኦት እምነት ዘለዎም ኣርክትና ኮይኖም ዋላ ቤተሰብና እውን ክህልውና ይኽእሉ እዮም። ግን በዚ እምነት እዚ ንሕና ክንታለል ከም ዘይብልና ይገልፅና ዘሎ። እዚ ከዓ ምዉታት ብኸመይ እዮም ዝትንስኡ፣ እንታይ ዓይነት ኣካል እዮም ከዓ ዘለዎም። እዚኣ ድሓን ኣብ ናቦይ ምርጌታ ክገድፈሎሚ ኣብታ ናይ ሃይማኖት ኣቦውን መግለፂት ኣላታ። ስለዚ ናቦይ ምርጌታ ወይ ናቦይ ቀሺ ክገድፈሎሚ ዓሻ ንምስትውዓል ደንጓይ ይብሎም። ሕጂ ከምኡ ኢሎም ምስሓተት እንታይ ክህልወና ኢሎም ኣይትፈልጡን ኢኹም ካብቲ ተፈጥሮ ዝምህረኩም ካብኡ ተምሃሩ። ሓንቲ ነገር ወይ ከዓ ኣትክልቲ ስርናይ ከም ኣብነት ዝህባ ስርናይ ሲ እንተ ደኣ ደም ወይ እንተ ደኣ ተቐቢራ ስርናይ ካልእ ከተበቁል ኣይትኽእልን ወይ ከዓ ሓድሽ ሂወት ክፈጥር ኣይትኽእልን። ስለዚ ንሕና እውን ክንመውት ኣለና ሽዑ ኢና ሓድሽ ሂወት ንህዝና ንትስእ። ምስተስኣና ከዓኒ እዚ ጠማይ እዚ ደኻሚ እዚ ሓሳዊ ዝኾነ ሂወት ወይ ከዓ መሽማሽ ዝኾነ ሂወት ኣይክህልወናን። ምክንያቱ ዘለኣለማዊ ሂወት ይክህልወና። ሕጂ ምድራዊ ሂወትን ዘለኣለማዊ ሂወትን ነንበይኑ ሓደ ዓይነት ክኸውን ኣይክእልን። እዚኣ ግን ከም መግለፂ ይህቦም ማለት እዩ። ግን ምናልባት ኣብ ትሕተን መልስን ዝያዳ ንሪኣ ንኸውን እታ ዝዘርኣከ እኽሊ ኣብ ሓድሽ ሂወት ቅድሚ ምውፃኣ ክትመውትን ክትመክኽን ኣለዋ። ስለዚ ከዓ ሰብነት ክትመውት ኣለዋ። ነቲ ዝመፅእ ተኽሊ ዘይኮነስ ነቲ ዘርኢ ጥራይ እዩ እንዘርእ። ንሕና ከዓ ከም ዘርኢ ክንከውን ማለት ኢና ክንመውት ኣለና። ድሓር ዘርኣናዮ ከዓ ትሓፍስ። እዚኣ ከዓ እንተ ደኣ ኣብዚ ናይ ብሓቂ ንክርስቶስ ኣሚንና ኣብቲ እምነትና ፀኒዕና እንተ ደኣ ኣለና ማለት እዩ እቲ ድሓር ኣኽሊል ዓወት ንረኽቦ ኩላትና ኣኽሊል ዓወት ኣለና። ብኡ መጠን ከዓኒ ደደረጃና ክንቅበል ኢና ማለት እዩ። ፀሓይ ንበይና ክብሪ ኣለዋ ኢሉ እዩ። ኮኸብ እውን ካብ ኮኸብ ናብ ኮኸብ ግን ይበልፅ። ዋላቲ ትንሳኤ ሙታን እውን ብከምኡ ከም ዝተሰርዐ እዩ ዝገልፀልና ሃዋርያ ጳውሎስ። ቀልተይ ንውሕ ኢለ ግን ምናልባት ኣብታ ናይ መጨረሻ ኣብዚኣ ተወዳእኩ ይሓይሽ ኣብትን ቀልተይ ንውሕ ኣላ መስለኒ። እቲ ሕጊ ፍቃድ ኣምላኽ ብዝያዳ ንፅር ንምግባር ንሓጢኣት ዝያዳ የግህዱ። ሕጂ እቲ ሕጊ እንተ ደኣ ኣሎ ኮይኑ ሓጢኣት እንታይ ምዃኑ ንፈልጥ ማለት እዩ። እሱ ከዓ ዝያዳ የግህዶ ማለት እዩ። ንፁር ይኾነና ብክርስቶስ ኣቢሉ ኣብ ልዕሊ ሓጢኣትን ሞትን
زسعاري أملاح مسانا يخون يقولنا إمنتا كنت سلزي كونت كم توحي مكريستياناوي هو كأ وفوي كون سلزي كلاتنا اتنقورون اتنصرحون نافلتنا بخريستوس آمنا ننبر أملاح يحلبنا تسميكم سلزي سمعكم اتقوروا اتقروت إزايا تسميلي يسمعكم بإنجليزة بكشن الهيوت يسمع لنا آمين خلينا أونا أمرت خمارة زبن ناقلقلتكم يبارك እግዚአብሔር نعناها 30 60 100 سنة يفرينا خنبرلو خنصدقلو خندحنلو نا እግዚአብሔር ቅዱስ ፈቃድ ይሁንልና حراي أبناي مزمور جزيل لنا نمزمور استدالهم استعملنا سمع الله ده ربنا سمع لهم راي راي مزمور استدالنا بمزمور እግዚአብሔር ከነመስግኖ በመዝሙር استقبرلنا وعلت نجلس بمزمور غيرنا أملوه እግዚአብሔር ከነስተንትን نبل أنا دخفتنا أبونا راي رزنت حبتنا تزمروا نعين ذكرني بالمزمور كزمروا نعين ذكرني حتى قديكو هوتي بني تزيك عالكو كمل سوريتا كمسوني يخبرنا تيقويتا كزمروا نعين ذكرني حتى قديكو هوتي بني تزيكالكو كمل سوريتا كمسكني خبرنا في كويتا غري سحابو قبلا علي سماي نمدري متي أقلا خدوناي عركانو خوني تسكا خلبسني سليت سقلي هيوت كهبني عركانو خوني تسكا خلبسني سليت سغلي هيوت كهبني كزمرلو نعايز أفكرني حتى قديكو هيوت يبوني تزيكالكو كمل سوريتا كمسكني يخبرنا تيقويتا رجاي خونني بخو بردومو لقي ونيلن كيدو حديمو عروت يملي قوة خاب كصادي أويج قويتا ناتي ناتنتي عروت يملي قوة خاب كصادي أويج قويتا ناتي ناتنتي كزمرلو نعايز أفكرني حتى قديفو هيوتي بني تزيكالكو كمل سوريتا كمسكني خبرنا تيقويتا نقدس قالو سيفيف بلبي حدش كيرانو يبوني قويتاي تغديدو تيعزو مقارجا قويتا خوينني نايزل عالم بيجا تغديدو تيعزو مقارجا قويتا خوينني نايزل عالم بيجاك زمرلو نعايز أفكرني
ሓጢኣተይ ገዲፉ ሂወት ሂቡኒ ተዘይካልኩ ክመልስ ውሬታ ከመስግኖ እየ ክብርናተይ ጎይታ ስሙ ኢየሱስ ዓለም መድሕን ውዒሉ መስቀል ከይትኸድን ካብ ውድቀተይ ኣልዒሉኒ ብኢዱ ሒዘይ ኣለኹ ናይ ሂወት መገዱ ካብ ውድቀተይ ኣልዒሉኒ ብኢዱ ሒዘይ ኣለኹ ናይ ሂወት መገዱ ክዝምረሉ ንዓይ ዘፍቀረኒ ሓጢኣተይ ገዲፉ ሂወት ሂቡኒ ተዘይካልኩ ክመልስ ውዕለታ ከመስግኖ እየ ክብርናተይ ጎይታ ክዝምረሉ ንዓይ ዘፍቀረኒ ሓጢኣተይ ገዲፉ ሂወት ሂቡኒ ተዘይካልኩ ክመልስ ውሬታ ከመስግኖ እየ ክብርናተይ ጎይታ ይቀኒለይ ስለተዋህበኒ ዕድል ቃለ ሕይወት የስማዓልና ዝማሬ መላእክት የስማዓልና ረዘነት ሓብትና ብሓቂ ናይ ምስጋና ንብሎ ክፍሊ ጸሎት ኮይኑ ንባህር እግዚአብሔር ተገብረልና ውዕለት እናገበርና ክነመስግኖ ከለና እዩ ክዝምረሉ ንዓይ ዘፍቀረኒ ሓጢኣተይ ገዲፉ ሂወት ሂቡኒ እንደዘይከኣልኩ ክመልስ ውሬታ ወይ ክመልስ ውዕለታ ከመስግኖ እየ ይኽበር ናተይ ጎይታ ስለ ቃላቱ ስለ መዝሙሩ እግዚአብሔር ምስገን ክዝምረሉ ንዓይ ዘፍቀረኒ ሓጢኣተይ ገዲፉ ሂወት ሂቡኒ እንደዘይከኣልኩ ክመልስ ውሬታ ከመስግኖ እየ ይኽበር ናተይ ጎይታ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ፍቅሪ ኣምላኽ ክገልጽ ከሎስ ንሕና ሓጢኣተኛታት ኮለና ኢሉ ንሕና ጸላእቱ ኮለና እዩ ጸላእቱ ኮለናስ ክርስቶስ ኣብ ክንዲ ጸላእቱ ሞተ እዚ ኸኣቲ ክነገር ዘይከኣል ፍቅሪ ኣብ ትንቢት ዘካርያስ ምዕራፍ 13 ቁጽሪ 6 ነቢይ ዘካርያስ ክሪኦ ከሎ ኣብ ማእኸል ግናዕ ኢዱ ኣብ ግናዕ ኢዱ ዝተበስዐ ዓብ ቁስሊ ክርኢ ከሎ እንታይ እዩ ልግረም ነይሩ መንፈስ እግዚአብሔር ምስ ገለጸሉ ጎይታይ ኢሉ እዚ ማእኸል ኢድካ ዘሎ ግናዕ ዘሎ ኢድካ ቁስልስ እንታይ ዝኾነ ቁስሊ እዩ ኣበይ ኢኻ ቆሲልካዮ ኢሉ ምስ ሓተቶስ እዚ ቁስሊ እዚ ኣብቶም ዘፍቁርኒ ኣብ እንዳተፈተውተ እየ ቆሲለዮ ክብሪ ንዝኽሪ ስም ይኹን ባህሪኡ ንሱ እዩ ኣብቶም ዘፍቁርኒ ኣቦም እየ ቆሲለዮ ድንቂ ኮይንዎ ነቢ ዘካርያስ እንድሕር ፈተውቲ ኮይኖም ስለምንታይ የቁስልዎ ስለምንታይ ይወግእዎ ስለምንታይ ይሰቕልዎ እንድሕር ኣቁሲሎሞ ኸ ስለምንታይ ፈተውተይ ኣፍቀርተይ ይብሎም ነዝብል በቃ ባህሪ ኣምላኽ እዩ እዚ ቅድሚ 600 ዓመት ዝኸውን ቅድሚ ልደት ክርስቶስ ዝረኣዮ እዩ ስለዚ ሓጢኣተይ ገዲፉ ሂወት ሂቡኒ ስለ ቃላቱ እግዚአብሔር ተመስገነ ይኹን ሓራይ መዝሙርና ምስ ቃል እግዚአብሔር እስክንረኣዮ ክዝምረሉ ንዓይ ዘፍቀረኒ ሓጢኣተይ ገዲፉ ሂወት ሂቡኒ እንደዘይከኣልኩ ክመልስ ውሬታ ከመስግኖ እየ ይኽበር ናተይ ጎይታ እቲ መዝሙር ብጣዕሚ ኩሉ መዛሙር ትርጉም ኣለዎ ኩሉ መዛሙር መልእኽቲ ኣለዎ እዚ መዝሙር ግን ምስ ሂወትና ዝተሓዘ ኣብ ሂወትና እግዚአብሔር ዝገበሮ ዝተተሓዘ እዩ እንድሕር ግዜ ረኺብና ክንሰምዖ ክንዝምሮ ብጣዕሚ ፅቡቅ እዩ ሕራይ ንቐፅል ሂወት ሃብተይ ወኒ ናዝሬት ኣሚን ረዘነት ኢላ ሶሪ ረዘነት ሃብትና ብጣዕሚ ፅቡቅ ዝኾነ መዝሙር ዘሚርክ ቴንኪዩ ኣነ ከዓ ምስ ኣምስታ መዝሙር ክስታይ ከስተንትና ዝበልኩ ኣብ ቀዳማይ ዮሃንስ ምዕራፍ 4 ኮይናስ 9-10 ኣምላኽ ብኡ ምእንቲ ብሂወት ክነብር ኢሉ
نتحدى ودنا بعالم بملأخ نتفقري أملاخ معنا بزي تقلت لنا أملاخ بعلو سلزفكرنا بتحدياتنا متعارف خون يلو دما ودو سلسددلنا ينبر نحنا أملاخ سلزفكرنا يو أيكونن نتفقري بزي آية عليه بتعم صبق أملاخ بو بهوات من تخنا بريلو نتحدى ودونا بعالم بملأخو تفقر أملاخ نعنا بزي تقلت لنا سبات ገንዘብ ክቡኻኹ اليوم ንብረት ክብሉኻኹ ክቡኻኹ اليوم ብዙሕ ነገር ምድራዊ ነገር ካብ ሰማይ ነቲ ሓደ ወዱ ብምልኣኹ ኢሉ ኣምላኽ ባዕሉ ስለ ዘፍቀረና ብናይ ሓጢኣትና መተዓረቕ ክኸውን ኢሉ ድማ ወዱ ስለ ዝሰደደልና እምበር ንሕና ንኣምላኽ ስለ ዘፍቀርናዮ ኣይኮነን እታ ፍቕሪ እዚኣ እያ ቃል ህይወት የስማዓልና ሕራይ معرف يوحنس ملقت قداميت ملقت يوحنس معرف 4 كاب 9 10 يام بيبتلنا هيوت حبتنا ابنوت كاب 7 تصحيفنا بتاع مصبوق كاب 7 7 10 هراي قالوت حاتياتي قديفو هيوت يبني اند زي كالكو كملس وريتا كمسغنئ يخبر ناتي قويتا بمرقتا الرأي ديكون سامي الحونا الرأي جابير مسكن تاليوة تسمع لنا أب زي ساعات معرف 15 هذا حدا شعو موسين دك إسرائيل إزي مزمور زين إجزي أبهر كمزي لهم زمرلو نسو أزيو كبيلي إمو إجزي أبهر زمر الله فرسنيان نبحري دربيهم እግዚአብሔር ኃይሌን መዝሙሬን እዩ መድኃኔ ከአኾነኒ እዚ አምላኽ እዩ እሞ ከኽብሮ አምላኽ አቦይ እዩ ክብከብ ብሎ ቃል ህይወት የስማዓልና እዚ መዝሙር እዚ ኩሉ ግዜ ኣብ ናይ ሰንበት አገልግሎት ንስየብሖ ለእግዚአብሔር ስቡሃ ዘተሰብሃ ፈረሰው መስተጽእነ ወረው ዝተባህሩ እታ አምላኬ ስየብሖ ወአምላክ አብየ አሊእሎ ኣብትናይ ነቢያት ሰፊሩ ዘሎ ምዕራፍ ኣብትናይ ሰንበት ጸሎት ተቐሚጥሎ ኣብ ብዙሕ ኣጋጣማት ከዓ ንስየብሖ ለእግዚአብሔር ስቡሃ ዘተሰብሃልና ንመስግኖ ካብዚያ ማለት እዩ ቃለ ህይወት የስማዓልና ሓውና ዲያቆን ሳሙኤል ኣራይ ካልኦት ሓጢአተይ ገዲፉ ህይወት ይቡኒ እንደዘይከኣልኩ ክመልስ ውሬታ ከመስጉንኤ ነቲ ናተይ ጎይታ ይኽበር ናተይ ጎይታ ኣራይ ካልኦት ኣብዚ መዝሙር ነስተንትን ራይ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ኣብ መዝሙር 116 እቲ ኣርእስቲ እንታይ እዩ ዝብል ካብ ሞት ዝደሓነ ሰብ ዘቕርቦ ምስጋና ኢልሎ እቲ ዝነበረ ዝሓለፈ ኩነታት ዝሓለፎ ሞት ሰጊሩ ዝሓለፎ ረድኤት ኣምላኽ ክዝክር ከሎ ኣብ ቁፅሪ 12 ኣብ ክንዲ ሰናይ ዝገበረለይ ኩሉስ ንእግዚአብሔር እንታይ ውሬታ ክመልሰሉ ኣብ ክንዲ ኩሉ ኢሉ ነቲ ኩሉ ምስ ፀብፀበ ኣብ ክንድቲ ሰናይ ዝገበረለይ ኩሉስ ንእግዚአብሔር እንታይ ውሬታ ክመልሰሉ ጽዋዕ ምድሓን ክወስድ ስም እግዚአብሔር ክጽውዐ ንእግዚአብሔር ኣብ ቅድሚ ኩሉ ህዝቡ መብጽዓይ ክፍጽም እዩ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን። ሃራይ ፍረወይና ሃብትና
رويني أبي ملكتها الرايك أصلي أب مزمور داوود معراف 34 كاب فقد 15 عينتي እግዚአብሔር ናብ ጻድቃን ኣእዛኑ ከዓ ናብ ኣውያቶም እየን መዘከርታ ካብ ምድሪ ምእንቲ ክንጠፍእ ስገጽ እግዚአብሔር ናብቶም ገበርቲ እከይ እዩ ጻድቃን የእዊ እግዚአብሔር ድማ ይሰምዕ ካብ ኩሉ መከረኦም ከዓ ይናግፎም ቃለ ህይወት يسمع لنا አሜን ካብ ኩሉ መከረኦም ከዓ የናግፎም ዓይንቲ እግዚአብሔር ናብ ጻድቃን ኣእዛኑ ከዓ ናብ ኣውያቶም እየን ንመዘከርቶን ካብ ምድሪ ምእንቲ ከጥፍእ ስገጽ እግዚአብሔር ናብቶም ገበርቲ እከይ እዩ ጻድቃን የእዊ እግዚአብሔር ድማ ይሰምዖም ካብ ኩሉ መከረኦም ከዓ የናግፎም ካብቲ ንፈልጦን ዘይንፈልጦን ካብቲ ዝዘከርናዮን ዝረሳዕናዮን ልበ ኣምላኽ ዳዊት ከመስግን ከሎ ኩሉ ዝተገብረለይ እንዳበለ ክንሳሕ ከሎ ከዓ ወኣምላኽ ናይ ሓጢኣት ንእስነተይ ሕደገለይ ምስ በለ ሓጢኣተይ ካብ ጨጉር ርእሰይ ይበዝሕ ምስ በለ ኣብ ምዕራፍ 19 እንታይ ኢሉ ኣሎ ካብቲ ተሰዊሩኒ ዘሎ ሓጢኣት ኣንጻሕኒ ኣነ ቕኑዕ ኮይኑ ንዝመሰለኒ ዝገበርክዎ ኣብ ቅድሜኻ እከይ ዝኾነ ኣነ ዝረሳዕኽዎ ንስኻ ዝዘከርካዮ ካብቲ ተሰዊሩኒ ዘሎ ሓጢኣት ኣንጻሕኒ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ሓንትላትኑ ቦናዛ ናይ ፍቅሪ መቸም ብርቶት እንድያ ዕራ ህይወት ሓብተይ ቀጽሊ የሎ ኮይኑ ተዘይኮይኑ ክብል ክእል ቀጽሊ ጽቡቕ እዚኣ ኣብታ ሮሜሲ ሮሜ 8 ድሓን 35 36 ብሓንሳብን 37 39 ከዓ ብሓንሳብን ብጣዕሚ ክስታይ ገይራት እኒአ ከብላ ደለኽ ምሳኻትኩም ትካፈላ ሕጂ ካብታ ፍቅሪ ክርስቶስ ዝፈልየና መን እዩ ከመዩ ምእንታኻ ሙሉእ መዓልቲ ንቕተል ኣሎና ከም ኣባጊዕ ማሕረድን ተቆፂርና ዝብል ጽሑፍ ዘሎ ጭንቀትና ዶ ፀበባና ዶ ስደትና ዶ ጥሜትና ዶ ዕርቃንና ዶ ፍርሕና ወይስ ሰይፊ ሞት ኮነ ወይ ህይወት መላእክቲ ኮኑ ወይ ገዛእቲ ዘሎ ኮነ ወይ ዝመጽእ ወይ ሓይልታት ልዕል ዝበለ ኮነ ወይ ትሕት ዝበለ ካልእ ፍጥረት እውን እንተኾነ ካብታ ኣብ ክርስቶስ ኢየሱስ ጌታና ዘላ ፍቅሪ ኣምላኽ ኮቶ ክፈልየና ከም ዘይኮነሉ ኣርጊፀ ኣለኹ እሞ በዚ ኩሉ በቲ ፍቅርና ኣጸቢቕና ንስዕር ኢና ኣሜን ቃለ ህይወት يسمع لنا ህይወት ሓብትና ኣዴናን ሓብትናን ልችያ ብስራት ከዓ መዝሙር ዳዊት 119 ቁፅሪ 105 ሰዲዳ ትልናላ ዝጥዕሞ ከንብበልና ምዕራፍ 119 ቁፅሪ 105 ራይ መምህር ሳራ መምህር ሳራ ኢትክን ሓፋ ቢልክና ኣለኹን ሚት ይኽን ዘለኽን መምህረይ ሶሪ ኣቦይ መሪጌታ ነቲ መዝሙረ ዳዊት 119 ከንብብ ደሊኹምኒ ዝሓሰብኩን እንተሎ ጽቡቕ እንደዘየሉ ከዓ ንዓተን ብባልና 119 ቁፅሪ 105 اوكي ومئتين عشرة تشاتن سوري سوري أبوي حكيتها رايك حجزكني عند حرزي رخيبكنا 210 تشاتن قطر 205 اوكي قال كان نغري مبراحتين نمجدد برهاني بتعمي
تعمل صبوق قاليوت يسمع لنا قالكا نأجري مبرهتي نمجدي برهان يو سلقالات وجزابير تمسجنا يهون حبتنا للشيخ عليه هوتي يسمع لنا زبنا قلقلوت كني بارخ بدك خن بحدار كنت حقوسه هالراي أنا ونيرا هني هانتي كمزمرة داويت 103 تزي تبعي 103 103 كسلا ما ملكا قصري عندي كاب هذا كساب شدشتن نفسي نجزابير بارخي أوش تزلو كله نقدس سموي بارخ نفسي نجزابير بارخي نتتجبر الكسرنا كله خا هترسي نسون كله أبساخي زهاد قلكي نكله أمامك زفوس نهوتك كاب طفعات زبجو بسهل مهرة زخل لكن دليتك بصبق نجر زتك بيون نسنتكم كم نسر تهدسوا إجزابير كلهم بالطبعات صدقا فتهن يقبريون آمين الهوت يسمع لنا نجزانا بسين إجزابير بارغين نستقبر الكعلت كا أي ترسي كل استقبر لنا وعلت كنرس نسو نحاتيات كذا حد قالكي ننفسخي خاب طفقات زبجوا بسهل بحراتين زخللكي ننسرناتكي خم نسر زحدس ندلياتكي بسناي نجر بصبوق نجر زي سجد إجزابير يمو نفسين إجزابير بارغي نستقبرلكي كل سناي نجر كايت رس زعبا مسقبرخا أملاخ نغلهم طقعاتيل نعيت رايزي كوناي إجزابير نغلهم طقعات فتحي زوج أملاخ مغاني قل سلقالات إجزابير تمسقنا يخون من البعد دحري لكم زعتهم لومي ملغ تهاري قدس باولوس نابسب قرنتوس قداميتم عراف عسرتو حموش إنا بيبنا استنتينا حاونا ممرت خماريام كا بتزلو موياس أميقوم ترجمو مقريبو ملنا سلازي أبزي استنتين ونبلو زستنتنا يوم سيوتنا مسقى أملاخ أتاها حزنا زستنتنا يو زستنتين ويكا أمبيبنا زي تردأنا زي ساي تردأنا نبلو ناي قبائي يتجزين وقبائي يوفي الله هل انت زي اللي انا اللي هو ابونا الراي حاولنا خفلاي كمتي ممهر تخلود معرونا زي معرف نويحن عميقنيو انت فكيتكم لكن كم كان تدعكم بمعماقكم انت زي كونه قرب بزعبة تنسى حسابك كافر دليل صبو اوكي كمتي ابونا ميرجيت دقاقي ممزز هاخرنا اتي ببيت كريستيان زتسرع لنا صلوت يكون سرعة أملخو أما صحاف قدس تمركزيو نمر تخلون لومي بخوم ومقدم بزعبا مرتقنا قدس باولوس زارم نيرم أبزيز تمهرنا يوم عراف بمركز كقرب حساب ككافر امنت تنسائي كابتومنا هايمانوتنا عند مسارات حدا أكالي سلازو خانا عمت دحريس عمر بعان سومنا حماماتن كريستوس تنسى أموتان النابلنا بعامي دمكت نبعلو معلتي سنبت رؤسن تخونون تنسى بمذكارنا نبعلو أبلع الرزي يتقويتانا من انت حاتياتنا زخفلو مكرا سقلت موت زرعي حيلة تنسى كفال ناي هايمانوت صلوتيو نروح وخين نروح إذن هايمانوت صلوت
بأبوتات بيت كريستيان أبرابع كفل زمن دحر لدت كريستوس بقبائز تسرع خوينو نحد شحن 500 عامتات أبيلو بأمن بيت كريستياننا تدقيمو تسألين تزميرين إذا بتي لوم استمهرنا يوم عراف أفقد 3-4 إسران كلتن تدقف مهان المهار أفقد 3-4 إذا أنا تقبل كوق أن كل نجركم إيه كنتي توم صحفات زبلو كريستوس من حياتنا موته تقبرها كنتي صحفات زبلو بسالسيت معلتون تنسئ ورد يلوها أني أب فقد 20 كلتن كنت كلاتهم بأدام زمتو كم أودما كلاتهم بكريستوس هيان كونوا يوم يبل قدس باولوس نزيم الأختي أب قدامي كفل الزمن دحرك لدته كريستوس صحيفوه جن قدس باولوس نرسو ولا قا بعل بزح صقان تهونه إذا أنا تقبلكو المخلو نجركم كم تئتم صحفات زبلوه بمبال نتي قدميو نتم قدمي زنبر من جتاتي تقص نمر تغلوها النزي كم مرتعتاتي لهم بزح مهرو منهم سلازي صلوة هيمانوتن بعال تنسائن أبيت كريستياننا عبي كبر اللون إذا استمهرنا يمعرف كأ مسؤول التحاز مهانو بمجنزاب إمنتنا نمصنع يحجز إلى أمن كبري هذا الليل من البات عن محيا كوني قرأتها تعمل صبوق حاولنا فلايك عليه وتسمع لنا كمتي خطب الوز نحهم تنسعي مالت مسرت كل نجار كريستنا أب كريستنا ملي هوتنا نجبره نمعلت تنسعي إننا تسبنا إنا كومسل زهون إخا أتا أب كريستوس زلاتنا تسفى أب زمريت زتراين تتخون كل سبنا دنجس مخنا نايل زابير مسجن هم وموت ميت حمم موت تقبره أب سالساي معلتي كامتان تنسى بخبري نسمايات عرقة كم بحدش كأن هوادن موتانن كفرد تمشي سلازي كريستنا أب تنسى تسفى كريستنا عصب تنسى التي نايمور داتا قعزو نايمور داتا معرف ناي كريستنا أب تنسى زو قبائي إيو إذا تسفى زخا أخمتي يختبلوز أناهم قدسات مسحفت خمز زبل آبتن بيت دانيال معرف 10 توكلته حزبها كلهم كتنسيهم لهم تمام مقابر زلو تحت مريت زلو كلهم كتنسيهم مسبله قال يوم ناب حسارن ناب نورن كتنسيهم قال يوم ناب كبرن ناب حقوسن كتنسيهم مسبله اتهم نبزحات ناب صدق زمرحقا كم كواخبتي نزل عالم اب سمايات كبره اومين كبري نزخر اسمو سلازي تنساء قويتا تنساء موتان كبهال كله اتناي مودعتان نايزل علمن معراف كريستنانا يصبق نجار استنتينكم اللهم مخنيات زخونا أقل زخونا يصلسب زخونا زدكم سب زخونا مكرا زقبل سب زخونا منتي امنات السدد نزع عسب زي عنا رأي نخلو بحقوس زقبلو مالين الرأي كالوت عليه يسمع لنا حاولنا فلاي الرأي كالوت كابز معراف زيز استنتنايو الرأي كل جديد خنا استنتن كلنا مهرة لو ترجمة لو مزمورة لو نابل بزحالة في جزيرة إنا نذكره إنا أتي كتتاو مال أختي زحزة كمزي حاونا
أبونا معارجوس معارجي إلومنا حاونا دكتور كفلاي قلت لنا سنها أبكتر عسرت الشعاتة دايل زلو أبزا هو زيات راي بكريستوس تسفان تقبرناس كاب كلو ندنجز مخوناي أبزا تسفا زي عمالت أبزا مدر زي عمالت نابنتن عسرت دناقل تن حموشة نابنا يزل على مخبر خاطوا خلوا أتن حموشة جن أو خاطوا يكالان سلازم تاي خوينو أسماتن أمس حفي وتاي تصحفن أسماتنا مصحف هيوت زي تصحف خا أبكال مصحف الله مالتي خابز خمس سورنا مخنيات خلت عينت مصحف يزلو إذا مستن سايت تتحايزو يزمت مالتي تنساي مصحف هيوت كل جزية تسمعوه مخنو بوتاتنا مصحف هيوت تصحف لكم كله نسمعوا مينا مالتي أبت مصحف هيوت زي ترخبها أبكال مصحف كم الصحف أما نابتق على حاوي خمس دربة إذا قال حاوي خاط خال أي موت مخانو يوم تم صحفات ززها خرونا مالت سلقالات وجزابير استمسجنا يخون أب رأي وهالنس معرف عسرة خب عسرت حدا عبي صعدا زفانن التقمط خاري أخو مدرن سماين كا أبكر مقصو هادومو بتاون يترخبومن موتات دما عبيت الناشتون أبكر متزفان دو يلوم رأيه مصحفتون تجنسلو كله مصحف كا تجنسله زون اتمصحف هيوتيو اتو موتات دما كم تابت مصحف تتصنحه كم قبرهم تفردو بحر دما نتما زلو موتات وفيت موتن سيالون أباتاتهم زلو موتان وفيو نفس وقفكم كأخ كم قبرهم تفردو موتن سيالون نابتق على حاوت تدربيو إذا تقالاي اتخالاي موتيو مالتك على حاوي زخوانه يخون أما صحف هيوت تصحفو زي ترخبه نابتق على حاوي تدربي سلازو كل جزية نحاسبو نقبرو نزاروبو نسمي أما صحف هيوت كصحف زخيل ديو أيكونن نابلنا إنا نستنتن مالتي هراي زخوانه تستنتن وحتى انترلي تجزينا يقبعي ملكة قبر لي كساب ملكة قبر لي يغسل الله أبكو زرع عسران شمنتن سبو غير خردانا كله مستجاز أجنا أملاخ كلن أب كلن من تخون شعو تود بعلونا تقول زجزو كجزاء عيو جزاء خونا تاي مالتيو بتخرسيانا تاي لا تترجمه كابتي كان حتى ويز استنتنا خون زخيل أبكو تري سلاسان سلستن ممرت خماريام تعملختي سبق غير ما دميقهم قال لي ما من البات بدحري وزعتنا خينه هلو آيت التاللو حماق عركنات نسبق لمات يبالا شوي أنا كوم سوم زخيدن خالق كنا تاتيمبر نسوز قبرنا عايمل كاتني نسوز بلوخ نبل نخلينا ولدنا قن انت عام زبلو من مخان كاخ نقركاس مسمن كم تخيب نقرني قصري سلاسان سلستن قصري سلاسان أربعتن اتي حفشاوي تأزاز نايت معرافي مالتيو قلياتهم فلتة أملاخ يبلو من أمه قلياتهم فلتة أملاخ يبلو من أمه نقن عنا نبرابر حاتياتون أي نكبر أزم أنت تحافري ليه زبلو زلوه قلياتهم فلتة أملاخ يبلو من فلتة أملاخ سلازي يبلو يمه صديق أويانن سعبتهم من تنسى موتان زبهال يلن نبلع نسته أبز مريض زسب كحقو سالو كابز مسمت كاميت كايخا ولا حنتي فردي الله خناني يلزول سلازيو أبزع مستنسى موتانات تحايزو قلياتهم فلتة أملاخ يبلو من أمه نقنعنا تبارابرو حاتيات وناي تكبروا نقنعنا تبارابرو كابتن كند ملختي نايز معرف زينا معلد أمور داتا خدم كله هواري قدس باولوس تناي مود داتا ملختي كابتن كسنا عازل لون ملختاتين أب قصري حمسان شمنتن
سلازي فقرات حواتي سعرهم بقويتا كنتو خمزي كونا فليتكم بعيو قويتا صنعات زيت النغانغو كل جزية عزوزات كنو سلقالاتك زاهر تمسقنا يخون حراي حاونا ممرت غماريا مامر سارة حافظ بلال أيضا مثلا أدمي فروينيا دحري خونك بايلي إيه الله ما أنا لحن هذا أبدا ما الوقت ساقيتهم حراي تحتناهم موقف أقلقلتكم موقف حراي فروينا حبتي ممرت غلو أدميها هيبا مخلو هذا خابت تحتنا حوي حبتي نعين عخا خابت فرمن فس قدس يمو نممرك أنا مسجنهم كأسل فروينا حبت ميتي خزال لخي عنتبيات مثلا عنتبي يعني را حافظ بلاد تانية نالبات حراي زابير يدقفكم أبانا دكتور سقاف حراي كأسل ممرت غماريا بمريح أنا خافت أفقدي خمسة دل قربتيكم رئاس دسم بلن جناخي أحواتي سجان دمن من قصة أملا كورس كم زي كألو إنت حالات دم نتي زي حل كم زي ورسو قبلكم الله يبلموني سلازي تي إنت عينت هيوت حزنا خمنت السئي زقل صلنا له كم زخ خونا يكألني زتأني زدكم كيز حسب وهنك خونا يكألني مالي سلازي سجاو أكل زي كونس منفسه أكل حزنا إن خنتسئ إذا أبتي قدامي سبعي أدم هي أو نفسي يونيرو يبلو أبزا فترة معرف كل تفاق شو عتلو تفتراوي هيوتنا كابو يزمت تناي مودع تأدم زخونا كريستوس هي أو منفس نعنا خاني نموتات هيوت بمهابن منفساوي هلاوي بمكالن ينبرنا مالتي أجي حدش هيوت حدش لبسينا نلبس أبقى قربتيتا المحجي وصل كتبولي لاسي انت عينت نفسي حين خمة تسق أبي مريثا ويا بعشي قربتين من الأتبول مثلا I think بقول لاتنا مردعتا مهونتنا يبل تعلقونا اللو بزح لساقرنا يقن زي أسك عندي كابتن كنفلت أن زل الناس بأنا وتسينا تبعمون هل هو تسمع لنا الرأي حاولنا دكتور كفلاي It's okay. نسخم وي أبونا من البات نزعتنا ممهر تغلغو كان أدرس ذات لحان معهم عدل كبكم ما بمودة أنت عايشين رينبر أب أسريت شعته سبع سرته الرأي قصلو أنس نتا محبر أملاخ سلازة زسقوكوا من أز كلاتهم هاريات يما هارياك سمي بقع يكونكم إتي زلخ وقنا بسقا أملاخ يزلخ كاب كلاتهم زبزع دا أسعاركم أمبر إتنا أي تواه بسقاو كنتو أيكونن إتي مساي زلو سقا أملاخ دا أي أمبر أنا أيكونكم أبزي تقصات زي مسكرنات نسحة تعسى وهبة سقان تقبار تتقاليل نركب قدوس باولوس بتينا أمنتي زساقو قوز نبري بمنسح نرأسو كابتن كالو تهاريات يناس قن قوي تحريوه سقا أملاح رخبه نزستو هاو سقا أعزيز نخطقبرو ملؤ توفاينتن أقلقلوتن أريم نحنا خا أب هيوتنا زقبرنا يو حاتيات خدنا يخيلي قن حاتياتنا انت تنسحنا من قد صدقي انت تختلنا حدش هيوت كنكم نخيلينا مغنياتو باولوس نأمنتي كم مسواق حالفو أب كفلت استفانو سماعت زنبرخ نسو بلوز هاريا خوينو نخوم دقيعو سلازي انت دعت مليسنا مو እግዚአብሔር ጸጋው ብዝሕልና በቲ ዝተዋሃበና ጸጋ በርቲዕና ከነገልግል ካብ ቅዱስ ጳውሎስ ንመሃር ክብሪ ሃለሚ متعامي صبو تأمنها تاو أملاخ محارم مخانو انت تمليشنا
ምእንቲ ከም ዝበዲለ ኢሎም ተስፋ ከይቆርፁ ኣነ እውን ቀታሊእ ነይረ ኣነ እውን ሰጓጉእ ነይረ ኣነ ምንኣስ ኩሎም ሃዋርያት እየ ኣብቲ ደረጃ ትበፂሑ ከሎ ኣነ ዶ ቅድሚ እዚኦም ጌጋይ ክገልፅ ከይበለ ከምዚ ምባሉ ከም ዘስተንተንኩሞ ዓብ ነገር እዩ ብዙሓት ኣቦታት ከዓ ኣብነት ዝኾኑ ምናልባት ምስቲ ዘለና ግዜ ነዚ ኣብነት ዝኾኑ ብዙሓት ኣቦታት ኣብ ታሪክ ተመዝጊቦም ኣለው ሓደ ካብኣቶም ቅዱስ ኣጎስጢኖስ ዲያቆን እዩ ነይሩ ናይ ግሪክ ፍልስፍና ክመሃር ንግሪክ ምስ ከደ ኣብ ብዙሕ ሓጢኣት ወዲቑ ክሳብ ኣብ ኣምላኽ ምክሓድ በፂሑ ኣብቲ ዝነበሮ ሂወት ኮይኑ ኣብ ፍልስፍና ማለት ኣስትሮኖመር ኮይኑ ዓውደኸው ተኸባኸብቲ ከፅንዕ ከሎ ኣዲኡ ቅድስቲ ሞኒካ እያ ትበሃል ብዙሕ ግዜ ንፀሎት ናብ ኣምላኽ ዝመሓዝ ፍሬ ማሕፀነይ ዝሃብካ ንውላድ ድራር ሰይጣን ኣይትግበሮ ካብ መንጋጋ ሰይጣን ኣውፃዩ እንዳበለት ብዙሕ ግዜ ትነብዕ ነይራ ብፍላይ ኣብ ኢየሩሳሌም ከይዳ ክትነብዕ ከላ ቅዱስ ኣምብሮሲዮስ ዝበሃሉ ኣቦ ኤጲስቆጶስ ማለት ጳጳስ ክነብዕ ምስ ረኣይዋ ሓንቲ ቃሊሎማ ወዲ ዝንበዓዛ ኣይጠፍእኒ ኢሎማ ማለት ድሓር ንመፅናዕቲ ኢሉ ናብ ቤተክርስትያን ምስ ኣተወ ከም ፍቃድ ኣምላኽ ዲያቆን ዘንብቦ ዝነበረ ኣብ ሮሚ 13 ካብ 11 ለይተ ሓሊፉ መዓልቲ ቀሪባ እሞ ካብ ድቃስ ትበራበሩሉ ግዜ በፂሑ እዩ ደጊም ግብሪ ፀልማድ ደርቢና ሳፅዋር ብርሃን ንልበስ ዝብል ከንብብ ምስ ረኣዮ ንዕሱ ተገድሶ ዘላ ብዛዕባ እቲ ለይተ ሓሊፉ መዓልቲ ቀሪቡ ዝብል ቃል ማለት እዩ ስለዚ እንታይ ዓይነት ዘረባ ይዛረብ ዘሎ ኢሉ ነታ መፅሓፍ ስለ ዝረኣያ ከይዱ ዓዲግዋ ማለት እዩ ምስ ዓደጋ ቃል ኣምላኽ ኣብ ልቡ ተገሊፁ ክርድኦ ምስ ጀመረ እንታይ ኢሉ ኣነ ምስ ገደፍኩኻ ንስኻ ይገደፍካንን ኣብ ውሽጠይ ኮለኻስ ኣብ ደገ እደልየካ ነይረ እዩ እታ ቀንዲ መልእኽቲ ግን ኤጲስቆጶስ ኮይኖም ቤተክርስትያን እናመርሑ ከለው ነቲ ከመይ ገሮም ኣብ ዝሙት ከም ዝወደቁ ከመይ ገሮም ብመገዲ ዝሙት ቆልዓ ከም ዝወለዱ ብምሉእ ፅሒፎም ናብ ዓለም ዘርጊሖሞ ማለት እቲ መፅሓፍ እንታይ ዝበሃል ዘ ቻይልድ ኦፍ ማይ ቻይልድሁድ እዩ ዝብል ኣነ ኤጲስቆጶስ እንደ ቤተክርስትያን እናመራሕኩስ ከመይ ገረ ከም ዝኽብል ከይበሉ ገንፂሎሞ እቲ ሪፐንታንስ ኤንድ ኮንፊሽን ኦፍ ሳንታ ኣጎስቲን ዝበሃል ኣብ ዓለም ሙሉእ ዘሎ ናይ ቲኦሎጂ ናይ ስነ ሃይማኖት ኣብያተ ትምህርቲ ክሳብ ሕጂ ትዛዓበየ መወካስ ዝጥቀማሉ የንሞ ሃዋርያ ቅዱስ ጳውሎስ ኣነ ምንኣስ ኩሎም ሃዋርያት ይኽብል ከሎ ካብ ገዛና ጀሚርና ይቅሬታ ክንለምድ ንዝበደልናዮ ቅሬታ ተጋጊ ትሕት ኢልና ክንብል ዓብ ነገር እዩ ስለዚ ዓብ ነገር ኢኹም ኣስተንቲንኩም ዶክተር ክፍላይ ቃል ህይወት የስማዓልና ሕራይ ካልኦት ሕራይ ስለቃል ቃል ህይወት ስማዕና ኣቦና ኩልኹም ስራሕ ውዒደ ድኽም ኢለ ኮይኒ እየ ነበርኩም በረይ ሰምዓኩም ፀኒሐ ኣብዚኣ ደስተንተን ክዋስ ካብ ናይ ኩልኹም እግዚኣብሔር ሲ ፈጥረና ከሎ ብመጀመርያ መዝሙሩን ምስጋና እዩ ድብል ነይሩ ቅድሚ ኩሉስ በቃ ቅድሚ ሞት ቅድሚ ዝኾነ ዓይነት ምዃንሲ ኣብ ሰማይ ንምስጋና ንኸነመስግኖ ጥራይ ከም ዝፈጠረና እሞ እታ ዓባይ ዝደልያ ከዓ እግዚኣብሔር ምስጋና ካልእ ዋላ ሓንቲ ዝደልዮ ከም ዘይብልና ንኸነመስግኖ ድሕሪኡ እውን ሞት ምስ መፀ እውን እስቲል ከነመስግኖ ኣብ ሰማይ እውን ኣብቲ ብዝተፃሓፈልና ቦታ ምስኣተና እውን ከነመስግኖ እዚኣ ኣስተንቲነ ስለ ኩሉ ቃል ህይወት ተስማዓልና እግዚአብሔር ተመስገን ይሁን ኩልኹም አሜን ቃል ህይወት የስማዓልና ስሙ እግዚአብሔር ዝፈጠረና ስሙ ንምቅዳስ መንግስቱ ንምውራስ ይብሎ ከምቲ ክትብሎ ፀንሐ ሓብትና መዓዛ ቅዱሳን እግዚአብሔር ካብ ተፈጠረና ካባና ዝደልዮ ነገር የለን ንሕና ግን እንታይ ክንገብር ስሙ ክንቅድስ ስሙ ብምቅዳስና ከዓ ወረስቲ መንግስተ ሰማያት ክንከውን ሓደ መምህር ተኸሉ ካብተን ሰዲዶም ለይ ዘለው ባዕሎም ከምብቦም መሓሸ ምስ ዘለና ግዜ ሮሜ 6:4 እምበኣርሲ ከምቲ ክርስቶስ ብክብሪ ብኡ ካብ ሙታን ዝተንስአ ከምኡ ከዓ ንሕና ብሓዳስ ህይወት ምእንቲ ክንመላለስ ናብ ሞት ብጥምቀት ምስኡ ተቐበርና እዩ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ሕራይ ደጊምና ክንሪኦ ነዚ ኣብ ሰናይ ነገር እዩ ግዜና ይኣክል ኣሎ ቦና ኣቤ መላከ ሰላም ቃለ ምዕዳን ሂቦም
بصلوت كتعصولنا نبونا ناب عودة مهرت بخبري عدم راي أن لهبنا يا بير زمن أقلقلتكم بارخ كمون حاونا من مرتقلو ملشو جابير المقلاب سيب صحلكا أقلقلت كاي كبال مزمور زمركي حفتنا رزانات كمون نتا معراف زنببكم بدحري وين نتا مزمركم نتا معراف كابت التمهرنا يو لمشت حسابكم كتقلصو تردأكم كتكافلوا زمسكم كلكم زيابير زمن أقلقلتكم يبارخ أبتي تنسى متاني له كابت قطري عسر تخلته بجمرسي تنسى متان زي البنت خوينس كروسوس زماي تنسأن كروسوس زي تنسأن تخوينو بعرك السبكتنا خنتو إيو امنتناون كنتو إيو مسرت امنتنا مسرت سبكتنا انتا إيو انتا دعيلنا تنسى إيو تخلو نقوي زلنا تخلو ندخمو زلنا تخلو نصعرو زلنا تخلو ناب أملاخ نقربو زلنا انتاي كم زلو سلزا أمنا إنا تنسائي كم زلو سلزا أمنا إنا تنسائي زي اللي انت الزخون إذا نقبر زلنا نمنتاي مدلينا تسفانا قنتاي دحرماتي وات دحرم قابر دما تنساي خمزلو فليتنا إنا إتي ناي بيتا كريستياننا مسرت سبكات دما نسيو بزي تنساي كل انتاي امنتنا خنتيو سبكاتنا دما كنتو إيو إلو هاريا باولس أما عيت تالو حما عركنت نصبق لماد يطفئ إيو دحرمة انتاي اللو سئل كابز عالم كلها تزاناقع تحقوس زيغا تتقوملو ساقلو ستيلو سعسعلو نعلم ترى يلا قبزناخا قنجناخا حجي إنها تبهله أب عالمنا مودعتنا أبز مخانو بزح مدانا غير نغير سلوزلو إيو أي تتاللو حما عركنت نصبق لماد يطفئ إيو أما نحنا كريستوس كم زتنسئ نأمن ناي كريستوس سلازخونا نحنا دما تنسئ كم زلونا آمين إنا إزخلو نقبر زلنا من البات أبتام ودأتا حونا ممرتخلو نتا قطري حمسة زلو كم حتى قريبواني رمسلني كناخ أحواته سجان دمن منقص أملاك ورس كم زي كالو اتحلاف دما نتزي حلف كم زي ورسو قبلكم اللهو كريستوس كتنسئ خلو سقوء قدي في كون انتسيو تلاي جن اتقدم زنبرا سقوء يحمم يتأمي يتأم نيرو لك نحنا دما اتحجي حجنا يو ان كان زي حجي زول سقا حمامي دخامي
سماعي أيكون النزح جزله بزخون نجار زدكم نعوء يو سجان دمن منجس أملاخ كورسو أي كألو من يزبل زلو اتحلاف دما نتزي حلف كم زي ورسو بلكم اللهو اتي حجنا يو ان تنسق زي دكم زي حمم زي سمع زي تأمي زي صملو ايو مالتيو امو حماق عركنت نصبق لماد يطفئو ايو بزح غزي ناب بيت املاح ناب صلوت ناب صوم ناب نسحا كنبل كلنا نمنتاي قدمي خابز ابزع علم والسناتين كلخا زيت الرأيلو زيت بلعلو زيت ستيلو زيت قيصلو دلخا زيت قبرلو فقد كا زيت فصملو እና ተባለ ዓለምና ብዙሕ ነገር እዩ ድስማዕ ግን ንሕና ኩሉ እንደخሞ ዘለና ንምንታይ እንተዳኢልና ትንሳኤምታን ከም ዘሎ ጥራሕ ፈሊጥና ኢና ኣሚንና ኢና ትንሳኤምታን ዘየለ ተኮይኑ ስብከትና ከንቲኡ እምነትና ድማ ከንቱ እዩ እሞ ንሕና ደቂ ተስፋ ኢና ትንሳኤን ህይወትን ኣነ እቲ በኣይ ዝኣምን ولا أقوى انتومته بهوت كنبر أيو ما تدالولنا كم زلو تردئنا تنسى متان كم زلو فليتنا كبر زلو تنسى برهان زلو تنسى حاجوز زلوا تنسائيه كنتنسى እግዚአብሔር ንኩልና ይحግዘና እቲ ብርሃን ዘለዎ ህይወት ዘለዎ ዘለዓለማዊ ትንሳኤ ክንትንስእ ቤተክርስቲያንና ኩሉ ግዜ ንነሳሕ نقرب تبلنا زلا نمنتا ينزي اكو اتي سغاي زبلق دمي ستسي بتا دحريت معلت انت غبره كتنسى كبرنا املاخ يكون تزي بلعها تديسه تغاون متنسى الله في عينه تنسى اجن في عينه متصوعتا مؤذي اذا معرف زيئه تسفى تنسائي كم زلنا تسفانا أبز مدري راح انت الزخون سي كاب كل فطور مدنقصنا نيرنا تسفانا جن زي أنا سبعنا ثمانية يكونتن تسفانا العالم عالم زي بلو زي العالماوي على النمو نعو إننا نافقنا كم تسقاي زبلع دميستي ولا كنت متبت هذا حريت مع التدمى كتنس إزبلة بخم خنبر زابير نخلنا يحجزنا سلخل زابير مسكنا بصحيو أما مدبنا بصلوت كنعزو كلنا بصلوت حفن بل سلام صلوت كم بحدش كلن زخ زيابير بقيتان ان مدخلنا يسوع كرسوس من سلام زحنت لكل زخنت قدس بيت كريستيان لمنا لنا قبل عليه زبن مؤمنان زح سلام كب نقول سلام سلطان زلو زيابير املاخنا من سلام تصلي بسماء تنبر ربنا سمك يقدس من صفات مسا قد كانت بسماءكم دمام دريكم علت انجرانا لما هبنا نان زبدلنا بدلنكم زحدقنا لهم بدلنا انسانا دقلنا فادحنا نام برفتنا يتتون
መንግስትን ሓይልን ክብርን ንዘለዓለምና ትካኢማ ኣሜን ወዝት የማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክለኹ ሕልናኸ ድንግል ይኺ ብስጋኹን ድንግል ይኺ ኣደ እግዚኣብሔር ጽባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኻ ንስ ብርኽቲ ይኺ ፍረ ከርስኹም ብርኺ ኦምልተ ጸጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ ኦፍስት ደስ በልኪ ኃጢአትና ሰሪየልና ነፍት ወድኽ ኢየሱስ ክርስቶስ ምንታና ምሕረት ለምንልና ኣሜን ኦን ኩሉ እግዚአብሔር ልምነካን ማለካን ኣለና ኦንጉስ ሰላም ሰላም ሃበልና ኩሉ ይብካና ኣኻማ እግዚአብሔር አጥሬና ጸጋኸው ናፍሰልና ጀካን ንፈልጠ ባዕዳ አምላኽ ይብልና ቅዱስም ካን ሰምን ጽውዕና ኣለና ኣብ ሰማያት ዘለኻ ንስኻ ሰላም ከዓብ ለነፍሲ ኩልና ዓድር ኣብዚ ዓለምን ዝምርናን ንባርና ብሰላም ሓሉ ኩሎም መራሕትን ሰብ ስልጣን ብቅዱስም ካ ሰላም ሃቦም ኣብ ዙርያናን ዘሎ መኳንንቲ ኣዛብ ከዓ ምኽራብ ኣብ ምእታውናን ምጫናን ዘሎ ጉራውትና ሰላም ሓልዎም ብህዱእን ብቕንዑን ህይወት ክንነብርን ብኩሉ ሰናይ ኣምልኾ ድማ ንኣኻ ንእግዚአብሔር ብምፍራሕ ሕያውነት ክንርከብን ብክርስቶስ ምስእንስ መንፈስ ቅዱስን ምስጋናን ጽንዓትን ብኡ ዘለካ ለምን ኩሉ ሰዓን ዘለዓለም ዓለም ኣሜን ሓረ ኣምላኽ መሓረኒ ቅረባሃላ ኣምላኽ ቅረበለልና ሰዓት መዓልቲ ዝባረካልና ቅዱስ እግዚአብሔር ኣምላኽና ሰዓት ዛምሸ እዚኣ ድማ ባርኻልና ዝኩሉ ክንምሃሮ ዘምሰና ድማ ታ ንጽበያ ዘለና ድማ ተስፋ ትንሳኤ ኣምላኽና ንሕና ድማ ክብሪ ዘለዎ ትንሳኤ ንዑ ናይ ኣባይ ብሩኻት ዝብል ድምፅኻ እንሰምዓሉ ትንሳኤ ግበረልና ስጋይ ዝበልዕ ደመይ ሰቲ ምሳይ ክነብር እዩ ኣነ እውን ምስኡ ክነብር እየ በታ ድሓረይቲ መዓልቲ እውን ከተንስኦ እየ ኢልካ ኢኻ እሞ እዚ ትንሳኤ ድማ ዘለዓለማዊ ዕረፍቲ ዘለዓለማዊ ህይወት ዘለዎ ትንሳኤ እሞ ኣምላኽና ሕጂ እዚ ትንሳኤ እዚ ክንትንስእ ናይዚ ትንሳኤ እዚ ተኻፈልቲ ክንከውን ዝተኣዘዝናዮ ክንፍፅም መጽሓፍካ መጽሓፍ ህይወት ዘጽሕፍ ስራሕ ክንሰርሕ ስኻ ሓግዘና ዓለም ሰላም ነዛ ዘለናየ ሃገር ሰላም ሃገርና ንህዝብና ንጎረባብትና መንጎና ሰላም ሃበና ዝኩሉ ብዓለምና ንሪኦ ዘለና ውግእን ወረውግእን ኩሉ ሕማቕ ነገር ሰብ ዝጎድእ ሰባት ዝቐዝፍ ዘሎ ኩሉ ኣርሕቐልና ኣብ ሕማም ዘለው ስማቶም ትፈልጦም ኢኻ እሞ ኩሎም ፈውሰልና ሕዙናና ጸናናዓልና ዝዓረፉ መንግስቲ ውርሰልና ጠሚዮም ፀሚኦም ዘለው ንስዓልና ብስጋ ብነፍሲ ተኣሰፉ ተሓልና ፋሕ ዝበሉ ኣክበልና ኣብዛ ሰዓት እዚኣ ኣብ እህንታ ኣብ ስቃይ ኣብ ፀበባ ኣብ መከራን ዘለው መሰሮ ፍጠረሉ ወፈሩ ድሓን እትወልና ዝጎሹ ድሓን መለሰልና ወሊድና ንዕብዮም ዘለና ወዳቶም ኣወልዶም ዓበይቶም ንእሽቶም ባርኸልና ንዓኻ ዝኾኑ ግበረልና ኩሉ ዝወለደ ይሕጉሰልና እቶም ኩሎም ኣብዚ ጉባኤ እዚ ተሳቲፎም ዘምሰዩ ኣሕዋትን ኣሓትን ድማ ኣገልግሎቶም ባርኽ ግዜኦም ባርኽ ብናይ ኣዴና ቅድስት ድንግል ማርያም ኣማላድነት ብናይ መላእኽቲ ተራዳእነት ብናይ ነቢያትን ሃዋርያትን ጻድቃንን ሰማዕታትን ጸሎት ኣይትፈለየና ምሳና ዝሓደርካ ነመስግነካ ምሳና ክትውዕል ድማ ንምዕቆበካ ምሳና ወዓልካ ነመስግነካ ምሳና ክትሓድር ድማ ንምዕቆበካ ኣብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፈቃድካ እንተ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ናይ ዕለት እንጀራና ለማሃበና ናን ዝበደሉና ወደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንዕሳና እንደገልና ኣብ ክፋድሕናና እምበር ኣብ ፈተና ይትእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለዓለም ናትካ ኢማ ኣሜን ወዝቴ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክሉ ሕልናኸ ድንግል ይኸ ብስጋኹን ድንግል ይኸ ወደ እግዚአብሔር ጽባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክሉ ንስኺ ከዓ ንስ ብርኽቲ ይኺ ፍረ ከርስኹም ብርኹ ከምልተ ጸጋ እግዚአብሔር ምሳኺ እዩ ወፍስቲ ደስ በልኪ ጢአትና ሰሪየልና ነፍቲ ወድኽ ኢየሱስ ክርስቶስ ምንታና ምሕረት ለምንልና ኣሜን ፍትሐ ወይስረ እግዚእና አምላክን ሙዳን ኢየሱስ ክርስቶስ ካን ይከቀና ስራያት ያደምሳት ያበስ ሁሉ ለብርከሳት ብርሃን አንቱማዊ ከናት ወይ ዲያቆናት ብርሃን ሳርጎ ጸናት በበስምክም ኩንፍታኑን ጻነ የረሰንስ ብሏን ሰማያት ዚዮ መሐረነ ክርስቶስ መልዓ ሰብ ተፈልተ ዚዮ መሐረነ ክርስቶስ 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 ዝሓለፈ መሐረና ብዝመጽእ ሓለወና በአፉን መንፈስ ቅዱስ በእንተ እግዝእትነ ማርያም መሐረነ ክርስቶስ መልዓ ሰር ተፈልተ በእንተ እግዝእትነ ማርያም ክርስቶስ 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 በእንተ እግዝእትነ ማርያም መሐረነ ክርስቶስ ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ እግዚአብሔር አቦን ሕብረት መንፈስ ቅዱስን ኣብ ልዕለይን ኣብ ልዕሊ ኩልኹምን ኣብ ልዕሊ ኣብዚ ዘለናዮ ቦታን ዕፅፍን ድርብን ኮይኑ ይውረድ ክብርን ምስጋናን ንኣምላኽ ይኹን
كلكم دما زمن أقلقلتكم يبارك እግዚአብሔር ይቀበሎ امين امين على هو تسمع تسألي صلوت تمهل لمهللا كله او كن እግዚአብሔር عريقو معاد زقرر محرت زورد يقبرلنا زغبركم حزب እግዚአብሔር ግዚያኹምን ስራሕኩምን አዋሃሂድኩም ብጥብዓትን በአንቃ አድወን ክትከታተልዎ ዘምስኹም ቅዱስ ቤተ ክርስቲያን እተብሕቡእ ዝርኢ እግዚአብሔር በጉሁድ እሴተ ጻድቃን አስበትሁታን ይኽፈልኩም ትብል ከምቲ ክሳብ ሕጂ ሰዓዝ ብድሓነ ሰላም ዓቂቡ ኣብዚ ቅዱስ አገልግሎት ክንጋባእ ቅዱስ ፈቃዱ ዝኾነልና ከዓ ንዝመፅእ ጉባኤና ብድሓነ ሰላም ዓቂቡ ብበረኸት ብጥዕና ብህድኣት ብሰላም ብጽድቂ ክንጋባእ ናይ እግዚአብሔር ቅዱስ ፈቃድ ይኹነልና ሰላም ለይቲ ብሰላም ይራኸበና አሜን ብሩኽ ለይቲ قالوا وتسمع لنا دحين إلى ربوتاتنا خطط محواتنا ብሩኽ ለይቲ علي وتسمع لنا بوتاتنا صبغ تماهرنا ثانك يو بروخ ريتي أملاك بس كلنا يخون آمين ስለዚህ ነበረ ናይ ትምህርቲ ግዜ በጣም እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ቃለ ሕይወት የስማዕልና ብሩኽ ለይቲ آمين نغلهنا قال هوت يسمع لنا نغلهنا سلام ليتي آمين قال هوت يسمع لنا بروح ليتي آمين قال هوت يسمع لنا بروح ليتي نغلهنا آمين لو عمليتي سلنا برنا كزي أملاك تمسكن يكون آمين آمين سموز تمسكن يكون لو عمليتي قبر لنا نغلهنا